ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز، ھەممىڭىزلەرگە ئاللاھنىڭ گۈزەل سالاملىرى ۋە رەھمىتى بولسۇن. ھەممىڭىزلەرنىڭ رامىزان ئېيىنى تەبرىكلەيمىز. بۈگۈن ئىسلام دىنىمىزنىڭكى شەرقىي تۈركىستان دەۋاسىغا كۆرسىتىۋاتقان تەسىرلىرى توغرۇلۇق مۆھتەرەم ئەلى ئەكبەر داموللام بىلەن نەق مەيدان سۆھبەت ئۆتكۈزمەكچى. ئەسسالامۇ ئەلەيكۇم داموللام. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئالدى بىلەن سۆھبىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىزغا رەھمەت ئېيتىمەن. داموللام، ئالدى بىلەن مۇشۇ قېرىنداشلىرىمىزغا رامىزانلىق بىر سالىمىڭىزنى يوللىۋالسىڭىز، ئاندىن كېيىن مەن بىر يېنىدىن سوئاللارنى سورىۋالاي. سوراشقا باشلاي. بارلىق قېرىنداشلارنىڭكى، بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا، ئەمما بەئد. بارلىق قېرىنداشلارنىڭ رامىزانىنى تەبرىكلەيمىز. ئەلۋەتتە، بۇ رامىزاننىڭ ناھايىتى بەرىكەتلىك بىر رامىزان بولۇشىنى ئۈمىد قىلىمىز. بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ رامىزانى مۇبارەكتىن ئۈنۈملۈك پايدىلىنىشىنى ئۈمىد قىلىمىز. ۋە رامىزاننىڭكى ئىچىدە قىلغان بارلىق ئەمەل ئىبادەتلىرىنىڭكى ئاللانىڭ ھۇزۇرىدا قوبۇل قىلىنىشىنى ۋە دۇئالىرىنىڭ ئىجابەت بولۇشىنى تىلەيمىز. جانابى ئاللا ھەممىمىزنىڭ ئەمەللىرىنى قوبۇل قىلسۇن. ئاللا رازى بولسۇن، داموللام. داموللام، مۇشۇ سۆھبىتىمىزنىڭ بېشىدا ھەممىمىز بىلىمىز، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۆپ قىسمىنى مۇسۇلمان خەلق دەپ بىلىمىز. ئەلۋەتتە، مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا كۆپىنچە قېرىنداشلىرىمىزغا مەلۇملۇق بولغاندەك، ئىككى خىل تۈردىكى ئىنسانلار، يەنى مەۋجۇت. بىرسى مۇشۇ ئاشقۇن پىرقە، بىرسى بولسا دىنغا قىزىقمايدىغان، دىندىن سەل يىراقراق بولغان، ئۆزىنىمۇ مۇسۇلمان دەپ ھېسابلايدىغان. بەلكىم خاتالىق، سوئالىمدا خاتالىق بولسا، سىز تۈزىتىپ نېمە قىلسىڭىز، مۇشۇ ئاشقۇنلۇق ياكى خاۋارىجلىق بىلەن مۇشۇ پاسىقلىق دىنىمىزدىكى چۈشەنچىسى نېمە مۇشۇنىڭكى؟ بۇ كىشىلەرمۇ مۇسۇلمانلىق قاتارىغا كىرىدۇ دەپ ئويلايمەن شەخسەن. نېمىشقا بۇ سوئالنى سورايمىز دېگەن چاغدا، ھازىر دىن توغرۇلۇق مۇشۇ بەكرەك ئاشقۇنلۇق كىشىلەر بىلەن دىنغا بەكرەك يىراق بولغان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا چۈشىنىشمەسلىك بولغانلىقى سەۋەبتىن تالاش-تارتىشلار ناھايىتى ئەۋج ئېلىپ كېتىپ بارىدۇ. ھەم بۇنىڭغا خىتاينىڭكى بەزى بىر قىسىم پۇرسەتچىلىرى پۇرسەتنى غەنىيمەت بىلىپ، ئوت يېقىپ، ئوتتۇرىغا مۇشۇ دىننى يامان كۆرسىتىدىغان، خۇددى ئىسلام دىنى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دەۋاسىغا زىيان يەتكۈزۈۋاتقاندەك، توسقۇنلۇق قىلىۋاتقاندەك، مۇشۇنداق بىر مۇھىتنى بەرپا قىلىپ قويغاندەك مەن ھېس قىلدىم. ھەم كۆپىنچە قېرىنداشلىرىمىز مۇشۇ دەۋا مەسىلىلىرىدە دىن توغرۇلۇق سۆزلەيدىغان ياكى ئاللا دەيدىغان، ئاللاھۇ ئەكبەر دەيدىغان دېگەندەك نۇرغۇن مەسىلىلەردە قىيىنچىلىقلار يارىتىلىۋاتىدۇ. شۇڭا سىز ئالدى بىلەن مۇشۇ ئىسلام دىنىدىكى ئاشقۇنلۇق بىلەن پاسىقلىق، يەنى دىننى ئۆزىنى مۇسۇلمان دەپ ئويلىسىمۇ، بىلىپ بىلمەي دىنغا زەرەر يەتكۈزىدىغان، دىننى يامان كۆرۈپ قالىدىغان مۇشۇ كىشىلەرنىڭكى قانداق كىشىلەر ئىكەنلىكى توغرۇلۇق بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا، ئەمما بەئد. بۇ بىر جەھەتتىن ناھايىتى بىر كەڭ دائىرىلىك گەپلەر بۇ. بۇ ئاشقۇنلۇق، ئۇ بۇ دېگەن بۇ گەپ، بۇ تېما خېلى ئارىلاشقان بىر تېما. ئەمما شۇ ئاشقۇنلۇق ياكى ئاشقۇنلۇق يولىدىكى كىشىلەر دېگەندە نېمىلەر كۆزدە تۇتۇلىدۇ؟ بۇ مەسىلە بار بۇ يەردە. دىندا، ئىسلام دىنىدا كۆرسىتىلگەن، پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەلىمات بەرگەن ئەمەللەرنىڭ قولدىن كەلگىنىچە ھەممىنى قىلىش، دىننىڭ ھەممە يېرىگە ئەمەل قىلىش، يەنى ئىمان، ئىسلام تەقەززاسى بويىچە ياشاش دېگەن مۇشۇنىمۇ ئەمدى خەلقئارادا، يەنى دىن دۈشمەنلىرى تەرىپىدىن ئاشقۇنلۇق دېيىلىۋاتىدۇ. بۇ نەرسىنى پەرقلەندۈرۈش لازىم. ئەمەلىيەتتە قۇرئان سۈننەت ئاساسىدا ياشاشنى، قۇرئان سۈننەتكە، ھەر ئىشىمىزنى قۇرئان سۈننەتكە تەتبىقلاشقا ئەھمىيەت بېرىش ۋە شۇ ئاساستا تۇرمۇشىمىزنى شۇ ئاساستا ئەپ مېڭىش دېگەن مۇشۇنىڭ ئۆزىنىمۇ دۇنيادا ھازىر ئاشقۇنلۇق دەۋاتىدۇ. يەنى دىننىڭكى يېرىمىنى قالدۇرۇپ، ئاشۇ دۇنيادىكى دىن دۈشمەنلىرى، دىنسىزلار ياكى باشقا دىندىكىلەرگە ماسلىشىپ ماڭغانلىرىنى نورمال دىن، ئەمما ئۇلارنىڭ ھەممىسى بىلەن ماسلىشىپ بولالمايدىغان، دىننىڭكى ئەمر پەرمانلىرىنى، تەلىماتلىرىنى مۇمكىن قەدەر تاشلىماسلىق، ئۆزگەرتمەسلىك، ۋاز كەچمەسلىك يولنى تاللىغانلىرىنى بۇ ئاشقۇنلۇق دەيدىغان مۇنداق ئەھۋال بار. ئەگەر بۇنداق ما نۇقتىدىن بولاپ قاپ قالسا، ئۇنى بىز دىنىمىزدا ئاشقۇنلۇق دېمەيمىز، دىندارلىق دەيمىز. يەنە بىر نۇقتا بار. بۇ دىننى خاتا چۈشىنىۋېلىپ، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەپ كەلگەن دىننى شۇ پېتى چۈشەنمەيدىغان بەزى نەرسىلەرنى ئىلىمسىزلىك ياكىدە ئىلىمنىڭ ئازلىقىدىن ياكىدە مەلۇم كىشىلەرنىڭكى تەسىرى سەۋەبلىك دىننى خاتا چۈشىنىۋالغان بىر تۈرلۈك ئادەملەر بار دۇنيادا. يەنى بۇلار ھەممە ئادەمنى ياكىدە ھەممە ئىشنى ئۆزىنىڭكى ئىدىيىسى بويىچە، يەنى قۇرئان ھەدىس ئاساسىدا ئەمەس، ئۆزىنىڭ ئىدىيەسى ئاساسىدا، ئۆزى تونۇۋالغان ھېلىقى بىر تونۇش بار، شۇ تونۇش ئاساسىدا ئۆلچەيدىغان. ئاشۇنىڭ ئۆلچىمىگە كەلگەنلىرىنى توغرا مۇسۇلمان دەيدىغان، ئۇنىڭ ئۆلچىمىگە توغرا كەلمىگەنلىرىنى مۇرتەت كاپىرغا چىقىرىدىغان. بۇنى نېمە دەيمىز ئەمدى، ئاشقۇنلۇق دېگەندىن كۆرە، يەنى نورمال مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەپ كەلگەن، تەلىم بەرگەن دىننى توغرا چۈشىنەلمىگەن كىشىلەر دەپ چۈشىنىش مۇمكىن بۇنى. بۇ مەسىلىنى ئايرىش لازىم، پەرقلەندۈرۈش لازىم. پاسىقلار توغرۇلۇق. قايسى؟ پاسىقلار، يەنى پاسىقلىق. پاسىق دېگەن، پاسىق دېگەن ئاللانىڭ بۇيرۇق پەرمانلىرىدىن چىقىدۇ. ئۆزىنى مۇسۇلمان دەيدىغان، ئەمما دىننىڭكى بەزى چەكلىمىلىرىگە پەرۋا قىلمايدىغان، بەزى بۇيرۇقلىرىنى ئىجرا قىلمايدىغان، ھېلىقى دىننىڭ ئىچىدىمۇ ماڭىدىغان، ياقىسىدىمۇ ماڭىدىغان، تېشىدىمۇ ماڭىدىغان مۇنداق ئىنسانلارنى پاسىق دېيىلىدۇ. دىننىڭكى تەلىماتلىرىغا ئەستايىدىل قانداق قىلمايدىغان، مۇئامىلە قىلمايدىغان، كىتابى سۈننەت بويىچە ياشاشقا، تۇرمۇشىنى شۇنىڭغا ماسلاشتۇرۇپ مېڭىشقا ئەھمىيەت بەرمەيدىغان، ئەمما ئۆزىنى مەن مۇسۇلمان دەيدۇ. ئۆزى ئەمەلىيەتتە مۇسۇلمان. ئۇنىڭلىق بىلەن مۇسۇلمانلىق دائىرىسىدىن چىقىرىۋېتىلمەيدۇ. لېكىن بەزى قىلىشقا تېگىشلىك بۇيرۇلغان ئەمەللەرنى قىلمايدىغان، چەكلىگەن بەزى ئىشلاردىن يانمايدىغان، بەزى چەكلىمىلەرنى قىلىدىغان، بەزى چەكلەنگەن ئىشلار بىلەن شۇغۇللىنىدىغان، بۇيرۇلغان ئىشلارنى تەرك ئېتىدىغان، مۇشۇنداق ئىنسانلارنى پاسىق دېيىلىدۇ. مانا بۇلارنىڭ تەۋبە قىلىۋېلىشى لازىم، دەرھال تەۋبە قىلىشى لازىم. ئەگەر ئاشۇنىڭ ئىزچىل ماڭسا، بۇنىڭ خاتالىقى بۇنى ئۇنىڭدىنمۇ يۇقىرىراق يەرگە ئاپىرىپ قېلىش خەۋپى بار. دىنىمىزدا پاسىقلار بىلەن ئاشقۇنلار، يەنى ئابايام سىز دەپ ئۆتكەن، ئۇنى بۇنى ئەيىبلەپ، مەلۇم بىر خاتالىقلار تۈپەيلىدىن دىندىن چىقتى دەپ ھېسابلايدىغان كىشىلەرمۇ، يەنى پاسىقلار ياكى خاۋارىجلارمۇ، بۇلارمۇ مۇسۇلمانلارنىڭ قاتارىغا كىرەمدۇ يا بۇلار دىندىن چىقىپ كەتكەن كىشىلەرمۇ؟ ھە، مۇسۇلمانلار قاتارىغا كىرىدۇ. ئەمدى سىزنىڭكى مۇشۇ ئۆزىڭىز نەچچە يىلدىن بېرى شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈن قولىڭىزدىن كېلىشىچە خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىسىز. ھازىرقى ئومۇميۈزلۈك ئېلىپ بېرىلىۋاتقان شەرقىي تۈركىستان دەۋاسى بىلەن ئىسلام دىنى زىت كېلەمدۇ ياكى بۇ ئىسلام دىنى بىلەن ئۇدۇل كەلمەيۋاتقان تەرەپلىرى بارمۇ؟ بۇ نېمە دەيمىز ئەمدى؟ بۇ ناھايىتى ھېلىقى كەڭ دائىرىلىك چوڭ بىر گەپ. ئەمدى بۇنى ئىخچام بىر ئېغىز گەپ بىلەن بىر نەرسە دېمەك تەس. مۇنداقچە ئېيتقاندا، ئىسلام دىنىغا ماس كېلىدىغان، ئۇيغۇن كېلىدىغان يەرلىرىمۇ بار، ئۇيغۇن كەلمەيدىغان يەرلىرىمۇ بار. شۇ ھالەتتە كېتىۋاتىدۇ. داموللا، ئەمدى يەنە بىر مۇشۇ جەمئىيىتىمىزدە كۆپ ئۇچراۋاتقان چۈشىنىشمەسلىك ئەھۋاللىرى يامان كۆپ. بۇ توغرۇلۇق ئۆزىمىزنىڭ ئېكران ئارقىسىدىمۇ جىق پىكىرلەشكەن بولدۇق. مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى كۆك بايرىقى، ئانىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى، پارتىيە ياكى ھۆكۈمەت دېگەندەك مۇشۇ ئاتالغۇلارنىمۇ قوبۇل قىلغان كىشىلەرنىمۇ دىندىن چىقتى دەپ ھېسابلايدىغان ياكى بۇ ئاتالغۇلارنى خاتا دەپ ھېسابلايدىغان نۇرغۇنلىغان كىشىلەر بار. سىزنىڭ بۇ ئاتالغۇلارغا نىسبەتەن، بايراققا نىسبەتەن بولغان چۈشەنچىڭىز قانداق؟ ئاشۇنداق كىشىلەر بىلەن بىز ئۇچرىشىپ باقمىدۇقمۇ يا ئۇچراشساقمۇ بىزگە ئۇ خىل ئىدىيەسىنى ئاشكارىلىمىدىمۇ بىلمىدۇق. مۇشۇ مۇناسىۋەت بىلەن دەيمىز، ئاشۇنداق قاراشتىكى كىشىلەر بولسا، بىز بىلەن بىر كۆرۈشسە، سۆھبەتلەشسەك، پىكىرلەشسەك بولىدۇ. بۇ بىرىنچى، بۇ بايراق مەسىلىسى، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق. بۇ بىز پەخىرلىنىدىغان بىر بايراق بۇ. نېمە ئۈچۈن؟ بىزنىڭ ۋەتەندە ياشىغان، ۋەتەندىكى مۇسۇلماندارچىلىقنى، ۋەتەندىكى بىزنىڭ ئىسلام دىنىمىزنى ۋە شۇنىڭغا ئالاقىلىق بىر ئىسلامىي كۆرۈنۈشلەرنى بىلگەن، كۆرگەن ئادەملەر بىلەلەيدۇ. مەسچىتلەردە، بىزنىڭ ۋەتەندە مەسچىتلەرنىڭ تاقىسى دەيمىز، ئىككى دانە تاقا. تاقىنىڭ تۆپىگە ئۇچلۇق چىقىرىپ بولاپ، ئاشەگە ئاي يۇلتۇز چىقىرىدۇ. ئىككى تاقىغا. ئاي يۇلتۇز. ھازىرقى شۇ بايراقتىكىگە ئوخشاش شەكىلدە. بۇ نېمىنىڭ سىمۋولى؟ مەسچىتنىڭ سىمۋولى، ئىبادەتنىڭ سىمۋولى، ئىسلام دىنىنىڭ سىمۋولى بۇ. ئاي يۇلتۇز دۇنيادا، بىزنىڭ شەرقىي تۈركىستاندىلا ئەمەس، پۈتۈن دۇنيادا ئىسلام دىنىنىڭ سىمۋولى. يەنە كېلىپ بىزنىڭ ۋەتەندە تېخىمۇ ئاشۇنداق. بۇ ئاي يۇلتۇز ئىسلام دىنىنىڭ سىمۋولى بولغانلىقى ئۈچۈن، ئۇ دۆلەت، قۇرۇلغان دۆلەت ئىسلام جۇمھۇرىيىتى بولغانلىقى ئۈچۈن، ئاشۇ ئىسلاملىقىنى ئىپادىلەيدىغان، ئىسلامىي بىر دۆلەت، ئىسلامىي بىر يۇرت ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان بىر بايراق بولۇش لازىم بولغاچقا، ئىسلامنى ئىپادىلەيدىغان ئەڭ يارقىن، ئەڭ گەۋدىلىك، پۈتۈن ئىنسان قاراپلا بىلەلەيدىغان بىردىنبىر بەلگە ئاي يۇلتۇز بولغانلىقى ئۈچۈن بۇ تاللانغان. ئەمدى بۇنىڭ بىر تەگلىكى بولۇشى لازىم ئەمدى. تەگنىڭ رەڭگى بولۇشى لازىم. بۇ تەگنىڭ رەڭگىنى كۆك بولۇشى، ئاي بىلەن يۇلتۇز نەدە بولىدۇ؟ دەل-دەرەختە بولمايدۇ، يوپۇرماقتا بولمايدۇ، يەردە بولمايدۇ، سۇدا بولمايدۇ، ئاسماندا بولىدۇ. ئاسماننىڭ تېگى، بىز كۆرۈۋاتقان ئاسماننىڭ رەڭگى كۆك بولغانلىقى ئۈچۈن ئاي بىلەن يۇلتۇز تۇرىدىغان يەر تەگنى كۆك رەڭ قىلىنغان. بۇ يەردە ئۇ كۆك رەڭنىڭكى ئۇنىڭدىن باشقا بىر يەرلىككە ئاپىرىدىغان، بىر يەرلىككە تۇتۇشۇۋاتقان ھېچقانداق نېمىسى يوق ئۇنىڭكى. پەقەت ئاسماننىڭ رەڭگى كۆك بولغانلىقى ئۈچۈن، ئاي بىلەن يۇلتۇز ئاسماندا تۇرىدىغان نەرسە بولغاچقا، ئەمدى كۆكتە تۇرىدىغان نەرسە بولغانلىقى ئۈچۈن، بۇ شەكىلدە بىرىكتۈرۈلگەن. يەنى بۇنى بىز بىر تەۋھىد بايرىقى، بىر ئىسلامىي مەملىكەت، دۆلىتىمىزنىڭكى بىر ئىسلامىي دۆلەت بولغانلىقىنىڭ سىمۋولى نېمە قىلىنغان، ئەكس ئەتتۈرۈلگەن، ئۇنىڭ سىمۋولى قىلىنغان بىر بايراق دەپ تونۇيمىز ۋە بۇنىڭدىن پەخىرلىنىمىز بىز. بۇنىڭكى ئۇ ئېتىقادقا زىت كېلىدىغان، قارشى كېلىدىغان يېرى بولۇشى مۇمكىن دېگەن گەپنى قىلىۋېرىشنىڭ ئۆزىمۇ بىر نادانلىق، بىر ئەخمەقلىق. باشقا ئاتالغۇلار توغرۇلۇقمۇ قىسقا-قىسقا بىر چۈشەنچە بېرىپ ئۆتكەن بولسىڭىز، مۇشۇ پارتىيە دەيمىز، ھۆكۈمەت، ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن جۇمھۇرىيەت ئاتالغۇسىنىمۇ خاتا دەيدىغان خېلى جىق قېرىنداشلار بىلەن ئۇچرىشىپ قالدىم. ھە، ئۇ جۇمھۇرىيەت دېگەن گەپ. جۇمھۇرىيەت دېگەن گەپنىڭ خاتا توغرىلىقىدا تالاش-تارتىش قىلىشمۇ بىر كۈلكىلىك گەپ مېنىڭچە. ئۇ جۇمھۇرىيەت دېگەن بۇ ئەرەبچىدىن كەلگەن بىر گەپ بولاپ، كۆپ سانلىق، كۆپچىلىك، ئومۇم، ئومۇمىي خەلق دېگەن مەنالارنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر سۆز. مەسىلەن، جۇمھۇرىيەت ئىتتىپاقى دېيىلىپ قالسا، جۇمھۇر ئىتتىپاقى ياكى جۇمھۇرىيەت ئىتتىپاقى دېيىلسە، ئومۇمىي خەلق ئىتتىپاقى، ئومۇمىي توپلۇم بىرلىكى دېگەن مەنىلەرنى بېرىدىغان بىر سۆز بۇ. بۇ جۇمھۇر، جۇمھۇرىيەت دېگەن گەپنىڭكى بۇنى خاپىلاپ قالىدىغان ياكى بىر خاتا دەيدىغان ھېچقانداق بىر تەرىپى يوق ئۇنىڭكى. ئەمدى بىر خاتا ئادەمدىن بىرسى ياكىدە ئازغۇن بىر ئىنسانلار ياكى بىر دىنسىزلار بىز ئىشلىتىۋاتقان بىر ياخشى سۆزدىن بىرنى ئىشلەتسە، ئۇنىڭلىق بىلەن، «ئاۋۇ ئىشلىتىپتۇ، ئەسكى ئادەم نېمىسى ئىشلىتىپتۇ ئۇ سۆزنى، ئەمدى بىز ئىشلەتسەك بولمايدىكەن» دەپ، ئۇنىڭدىن نېمە قىلىش كەتمەيدۇ؟ ۋاز كېچىش كەتمەيدۇ ۋە ئۇنى خاتاغا نىسبەت بېرىش كەتمەيدۇ. ئۇنى خاتا دەپ نېمە قىلىش كەتمەيدۇ، ئۇنى بېكىتىش كەتمەيدۇ. ئۇ توغرا نەرسىنى بىز قانداق قىلىمىز؟ توغرا دەپ تونۇيمىز ۋە ئۇنى ساقلايمىز. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. بىز داۋاسىنى قىلىۋاتقان، قايتۇرۇپ ئەسلىگە ئەكېلىمىز دەۋاتقان دۆلەتنىڭ ئىسمىنى نېمە دەپ قويدى ئۆز ۋاقتىدىكى ئۆلىمالار؟ شۇ دۆلەتنى قۇرغۇچىلار جۇمھۇرىيىتى دەپ قويدى. بۇنىڭ ھېچقانداق بىر خاپا يېرى ياكى خاتامىكى ياكى خاتا دەيدىغان يېرى يوق ئۇنىڭكى. ئالدى بىلەن بۇنى يا خاتا دېيىش ئۈچۈن جۇمھۇر، جۇمھۇرىيەت دېگەن گەپنى چۈشىنىش لازىم. نېمە دېگەن گەپ ئۇ؟ نېمە دېگەن گەپكەن؟ ئۇنىڭ خاتالىقى نەدىكەن؟ نېمە ئۈچۈن خاتا دېمەكچى ئۇنى؟ بۇنى قويسا بولىدۇ ئوتتۇرىغا. بىز دېدۇق، جۇمھۇر، جۇمھۇرىيەت دېگەن كۆپچىلىك، ئومۇمىي خەلق دېگەن مەنالارنى ئۆز ئىچىگە ئالىدىغان، ئومۇمىي خەلقنىڭكى نېمىسىدىكى، بىرلىكى ئاساسىدىكى بىر قۇرۇلمىنى ئىپادىلەيدىغان بىر سۆز بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ ھېچقانداق خاتا يېرى يوق. بۇ توغرا سۆز، بۇنى قوللىنىشتا مەسىلە يوق. ئۇنىڭدىن باشقا پارتىيە دېگەن گەپلەرگە كەلسەك، بۇ نەرسىنىمۇ توغرا چۈشىنىش مۇمكىن. ئەمما، مەسىلەن، پارتىيە دېگەن سۆزنى ئىشلىتىش توغرىمۇ خاتامۇ؟ توغرا. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، پارتىيەلىشىش توغرىمۇ خاتامۇ مەسىلىسى، بۇمۇ بىر تالاش-تارتىش قىلىدىغان مەسىلە ئەمەس. پارتىيەلىشىپ، كۆپ پارتىيەلىك بولۇپ، دىنسىز پارتىيە، ئىلمان پارتىيە، نېمە پارتىيە بولۇشنى ئۇنى دىن خالىمايدۇ. بىز ئۇنى تەشەببۇس قىلمايمىز. ئەمما پارتىيە دىنىي ئاساستا دىنغا ۋەكىللىك قىلىدىغان، توغرا بولغان پارتىيە بولسا بولامدۇ، بولمامدۇ مەسىلىسىدە بولىدۇ. توغرا بولسا بولىدۇ. ھۆكۈمەت ئاتالغۇسىمۇ ئاشۇنىڭغا ئوخشاشلا بولامدۇ؟ ھە، ئەلۋەتتە. ئانىڭدىن كېيىن ئابايام دەپ ئۆتتىڭىز، مۇشۇ كۆك بايراق بولسۇن، جۇمھۇرىيەت مەسىلىلىرى بولسۇن، دەلىل ئەكېلىش كېرەك دېدىڭىز. بۇ توغرىلىقمۇ بىر ئايرىم پاراڭلاشقانتۇق. بۇ كىشىلەرنىڭكى ئومۇمىي ئورتاق نۇقتىسى، مەن كۆپ كىشىلەر بىلەن پىكىرلىشىمەن، پاراڭلىشىمەن، تېلېفونلىشىپ تۇرىمىز. بۇ كىشىلەرنىڭ بىردىنبىر دەلىلى نېمە دېسىڭىز، پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدە بولمىغان پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى خاتا. مەيلى كۆك بايراق، جۇمھۇرىيەت، پارتىيە، ھۆكۈمەت، شۇنىڭغا ئوخشىغان ھەممە ئىشلار پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدە بولمىغاننىڭ ھەممىسى خاتا دەيدىغان مۇشۇلا بىر تاللام دەلىلى بار. ئانىڭدىن كېيىن بۇنىڭغا، سىز دەپ ئۆتتىڭىز، مۇشۇ خاتالىقىغا دەلىل ئەپ كېلىش كېرەك دەپ. بۇلار توغرىلىقىغا دەلىل ئەپ كېلىڭ دەپ دەيدۇ. شەخسەن مەن ئۆزۈم دەيمەن، خاتالىقىغا بىر دەلىل ئەپ كېلىڭ دەيمەن. دەلىلى شۇ پەيغەمبىرىمىزنىڭ زامانىدا يوق بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ ھەممىسى خاتا دېگەن مۇشۇ دەلىلى بار. مۇشۇنىڭغا قارىتا سىز ئۆزىڭىز ئالدىنقى قېتىم بىر فورمۇلانى چۈشەندۈرگەنتىڭىز، شۇنى يەنە قايتا بىر تەپسىلىي قېرىنداشلىرىمىزغا چۈشەندۈرگەن بولسىڭىز، ئاللا رازى بولسۇن. بۇنىڭدا بىر قائىدە بار شۇ. نەرسىلەرنىڭكى توغرا خاتالىقى مەسىلىسىدە ھەممە نەرسە ئەسلىدىن خاتامۇ ياكى ئەسلىدە توغرا، دەلىل سەۋەبلىك خاتا بولامدۇ؟ ياكى ئەسلىدە ھەممە ئىش خاتا، شەرىئەت ئاشۇنىڭ ئىچىدىن ما ئىش توغرا، ما ئىش توغرا دېگىنى توغرىلاپ چىققان ئارىلامدۇ دېگەن مەسىلە بار. بۇنىڭدا كۆپ سانلىق ئۆلىمالارنىڭ، يەنى ئومۇمىي ئۈزلۈك دېگۈدەك ئۆلىمالارنىڭكى تۇتقان بىر يولى بار، بىر قائىدە بار. ئۇ نېمە دېسە، ھەممە نەرسىنىڭكى ئەسلى مۇباھ. ھەر نەرسە ئەسلىدە توغرا. ئەمما شۇنىڭ ئىچىدىن شەرىئەتتە، ھە، پالانى نەرسىنى يېسەڭ بولمايدۇ دېسە، ئۇ ئومۇمىي يېسە بولىدىغان نەرسىنىڭ قاتارىدىن چىقىپتۇ. ھە، پالانى ئىش خاتا دېسە، ئومۇمىي قىلسا بولىدىغان ئىشلارنىڭ قاتارىدىن ئۇ چىقىپتۇ. بۇ شەكىلدە. ئەسلى ھەر ئىش توغرا. ئەمما بۇ خاتاتى دېيىش ئۈچۈن، توغرىنىڭ ئىچىدىن بىر ئىشنى چىقىرىۋېلىش ئۈچۈن دەلىل كېرەك. قۇرئان ھەدىستىن، ساھابىلارنىڭ ئىجمائىدىن بىر دەلىل بولۇش كېرەك. ئۇ دەلىل ئارقىلىق ئۇ نەرسە سۈزۈلۈپ چىقىپتۇ ئارىلىقتىن. بۇ بىر ئۇ نەرسە. ئۇنىڭدىن باشقا، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا بولمىغان ئىشنىڭ ھەممىسى بىدئەت، ھەممىسى خاتا دېگەن مۇشۇ گەپمۇ شۇ بىچارە قېرىنداشلىرىمىزنىڭكى دىننى توغرا چۈشىنەلمەسلىكى ۋە ئىلمىي قۇرۇلمىسىنىڭ ئاجىز كەلگەنلىكىدىن. ئادەم ئۆزىنىڭكى بىر نەرسىنى بىلىدىغانلىقىنى بىلىش، بىر نەرسە بىلىدىغانلىقىنى بىلىشمۇ بىر پەزىلەت، بىلمەيدىغانلىقىنى بىلىشمۇ بىر پەزىلەتچۇ. مەلۇماتى بولمىسا، ئىلمى بولمىسا، ھەم مېنىڭ مۇشۇ ئىشلاردا ئىلمىم يوقكەن ياكى ئىلمىم ئاجىزكەن مېنىڭكى، مانا بىر ئۆگىنىشىم لازىمكەن دېيىشمۇ بىر پەزىلەت. ئاشۇنداق قېرىنداشلىرىمغا بۇنى تەۋسىيە قىلىمەن. بۇ دىننىڭ مەسىلىسى ئوينىشىدىغان مەسىلە ئەمەس. ئۇ بىر ئادەم ئۆزىنىڭ ئىدىيىسى بىلەنلىكىندە كېسىۋەرسە، پىچىۋەرسە، ئۇ بولمايدۇ. بىر رەختنى ئەكىپ قاپ، يوغان بىر 10 مېتىرلىق رەختنى ئەكىپ قويۇپ قاپ، ئوتتۇرىغا تاشلاپ قاپ، سىز ئىندىن كەسسىڭىز ئۆزىڭىزنىڭ كاللىسىچە، بىر كوسار ئۆلچەپ كەسسىڭىز، مەن بىردىن بىر چاپانغا كەسسەم، بىرسى ئىندىن ئىشتانغا كەسسە، ئۇ نېمىگە ئايلىنىدۇ؟ ئۇ لاتىغا ئايلىنىدۇ. ھەممە ئادەم ئۆزى چاغلاپ كەسكىلى تۇرسا، بۇ يەرگە ئەكەلسە، نېمە بولىدۇ ئەمدى ئۇ؟ ئەخلەت بولىدۇ، لاتا بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ مەسلىھەت بولسا بەرسە، پىكىر تەكلىپى بولسا بەرسە، ئۇقالمىغان يېرى بولسا سورىسا، بىرسى يول كۆرسەتسە، بىرسى قىلسا، ئان ئىش ئۈنۈملۈك، ياخشى بىر نەرسە، ئۆلچەملىك بىر نەرسە پىچىلىپ، كېسىلىپ چىقىدۇ. شۇڭا ئاشۇنداق قېرىنداشلىرىمىزغا بىلمىگەن نۇقتىلاردا، بولۇپمۇ دىنىي مەسىلىدە ئۆزى چاغلىغانچە گەپ قىلىشتىن قاتتىق تارتىنىش لازىم، ساقلىنىش لازىم. ئەھلى ئىلىملەردىن يەنە كېلىپ قۇرئان ھەدىسنى قائىدىسى بىلەن چۈشىنەلەيدىغان، ئۆزى ئىشەنچلىك بولغان، ئەقىدە ئىمانىغا ئىشەنچلىك بولغان، ئەمىن بولغان ئەھلى ئىلىملەردىن قانداق قىلىشى سورىشى لازىم. ئۇ دىندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا بولمىغان ئىشلارنىڭكى، بولمىغان، كېيىن پەيدا بولغان ئىشنىڭ ھەممىسى بىدئەت، ئۇ بۇ دېگەن گەپ دىنغا ئالاقىلىق گەپلەر. ئەمما بۇ تارىخ، ئۇنىڭدىن باشقا نۇرغۇنلىغان جاھاننىڭ تەرەققىياتلىرى بولىدۇ، ئۆزگىرىش بولىدۇ، تەبىئىي ھالەتلەر بولىدۇ. بۇ نەرسىنىڭ ساپا كوي يوق، مەسىلەن، رەسۇلۇللانىڭ دەۋرىدە. ساپا كويدا تۇرمىسۇن ئەمىسە. زەيتۇن بۇرنى يوق رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە. زەيتۇن بۇرنىدا تۇرمىسۇن. ساپا كوي، زەيتۇن بۇرنى، ئىستانبۇل دېمىسۇن، بۇ گەپلەر يوق ئۆز ۋاقتىدا. كىيىۋاتقان ئۇ كۆينەك چاپانلىرىنى كىيمىسۇن، رەسۇلۇللانىڭ ۋاقتىدا يوق. ئۇ ماشىنىلارغا چىقمىسۇن، مېتروبۇسلارغا چىقمىسۇن، ئولتۇرمىسۇن. رەسۇلۇللانىڭ ۋاقتىدا يوق. ئەجەب ۋېلىسىپىتلىكى مىنىدىكەن، شىم كاستيۇملىرىنى كىيىدىكەن، ئاپتوبۇسلاردا ئولتۇرىدىكەن، دۇكانلارغا كېلىپ، تاللا بازارلىرىغا كېلىپ، بىم بېزىملىرىغا كېلىپ، بىر نەرسىلەرنى سېتىۋالىدىكەن. ئەمما دۆلەت دېگەن گەپ رەسۇلۇللانىڭ ۋاقتىدا بارمىدى، يوقمىدى؟ پارتىيە دەپ بارمىدى، يوقمىدى؟ كۆك بايراق بارمىدى، يوقمىدى؟ ئاۋۇ يوقتى، ماۋۇ يوقتى، شۇڭا خاتا. جۇمھۇرىيەت دەپ رەسۇلۇللا ئاتىغان، ئاتىمىغانما؟ ئۇ چاغدا يوقتى، ئۇنىڭ ئۈچۈن خاتا. لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا. ئۇنداق بولمايدۇ. ئۇنداق بولمايدۇ. نۆۋىتى كەلسە، بىر يەرنىڭ ئىسمىنى، بىر دۆلەتنىڭ، مەسىلەن، مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كەلگەندىن كېيىن، مەدىنىنىڭ ئەسلى ئىسمى نېمە؟ يەسرىب ئىسمى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېلىپ، ئۇنى بىر رەتكە سالغاندىن كېيىن، بىر رەتلىنىپ، ھەقىقىي بىر مەدەنىي بىر شەھەرگە ئايلانغاندىن كېيىن ۋە تەرەققىياتقا قاراپ، رەتلىنىشكە قاراپ، بىر دۆلەتچىلىككە قاراپ ماڭغاندىن كېيىن، ئۇ يەرنىڭ ئىسمىنى مەدىنە دەپ قويدى. مەسىلەن، بىر ئىسلامىي، مەخسۇس ئىسلام ئاتالغۇسى، مەسىلەن، ياكى ئالاھىدە بىر قۇرئانى كەرىمنىڭ ئايىتىدىن بىر يەردىن ئېلىپ، ما قۇرئاندا بار گەپكەن، مۇشۇنى ئىسىم قويىمىز دېگەن ئىش يوق. مەدىنە دەپ قويدى. مەسىلەن، بۇ ئىسىم مەسىلىسى مۇنداق خاپىلىق تارتىدىغان، مۇنداق خاپىلىشىدىغان مەسىلە ئەمەس بۇ. مەسىلەنگە، مەككە دەپ قويدى، كەبىنى كەبە دەيمىز ئەنە. كەبە دېگەنمۇ باشقا بىر گەپ ئەمەس. بىر باشقا يەردىن، ئەتراپىدىكى يەردىن سەل ئېگىزراق يەر دېگەن گەپ. مەسىلەن، ئاشۇ شۇ كەبە بەيتۇللاغا ئىسىم بۇلاقلىق. ئۇنىڭ ئۈچۈن ئۇ جۇمھۇرىيەت دەپ رەسۇلۇللانىڭ ۋاقتىدا رەسۇلۇللا ئىشلەتمىگەندىن كېيىن ئۇنى ئىشلەتسەك بولمايدۇ. ماۋۇ بولمىغاندىن كېيىن بۇنى قىلساق بولمايدۇ. بۇ نېمە دەيمىز ئەمدى، قېرىنداشلىرىمىزنىڭ كۆڭلىگە ئازار بېرىشنى خالىمايمىز. بۇ ئىلمىي جەھەتتىن، بەسىرەت جەھەتتىن، يىراقنى كۆرەرلىك جەھەتتىن، دىننى توغرا چۈشىنىش جەھەتتىكى ئاجىزلىق بۇ. قېرىنداشلىرىمىزغا بۇ جەھەتتە ئۆگىنىشنى تەۋسىيە قىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىمۇ بايراقنىڭكى بىر تال بولمىغانلىقىنى بىز باشقا دەرسلەردە سۆزلىدۇق مەخسۇس. ھەر بىر قەبىلىگە ئايرىم-ئايرىم بايراق تۇتقۇزۇقلۇق، ھەر قەبىلىنىڭ ئۆزىنىڭ بايرىقى بار. ھەر قەبىلىنىڭ ئۆزىنىڭ بايرىقى بار دېگەن، بىر نەچچە خىل بايراق بار دېگەن گەپ. بىر نەچچە خىل بايراق بار دېگەن گەپ. ھە، شۇ قاتاردا بىزنىڭ بايرىقىمىز بۇ شەكىلدە. ئاي يۇلتۇزلۇق، كۆك تەگلىك بايراق. ھە، بۈگۈن بىز رەسۇلۇللا بولغان بولسا، رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ سېپىگە قوشۇلغىلى بارىدىغان بولساق، بىز مۇشۇ بايرىقىمىزنى كۆتۈرۈپ باراتتۇق ئاشۇ يەرگە. بىز، يەنى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئىچىدىن بىرىنى چىقىرىپ تاللاپ، ئاشۇنىڭغا بىزنىڭ مۇشۇ بايرىقىمىزنى تۇتقۇزىدۇ دېگەن گەپ رەسۇلۇللا. يەنى ئاشۇنداق قىلغان ئۆز ۋاقتىدا. ئۇ چوقۇم بىر تال بولىدۇ، مانداق بولىدۇ، بولمىسا قالغىنىنىڭ ھەممىسى ئۇ ئۇنداقچە، مۇنداقچە. بۇ ياخشى ئەمەس. يەنى قېرىنداشلىرىمىزدىن قىسقىچە نېمە قىلساق، ھەر قانداق بىر ئىش قىلغان ۋاقتىدا يا كاللىسىدىن بىر مەسىلە ئۆتمىسە، چوقۇم بىر دىنىي ئالىملارغا تەۋسىيە قىلىش، ياكى بولمىسا يەنە بىر سىزدىن كەلگەن مۇشۇ دىندا ئومۇمەن قوللىنىپ كېلىۋاتقان پىرىنسىپ، بىر ئىشنى قىلماقچى بولساق، ياخشى ئىش بولسا، ئۇنىڭ خاتالىقىغا بىر قۇرئان، ھەدىستىن بىر دەلىل بولمىسا، ئۇنىڭ توغرا بولىدىغانلىقى، ئۇنى خاتا دېيىش ئۈچۈن خاتالىقىغا دەلىل ئەكېلىش، ئەمما توغرىلىقىغا دەلىل ئەكېلىش كېرەك بولمايدىغانلىقىنى چۈشىنىۋالساق بولامدۇ؟ ھە، بولىدۇ. ئاللا رازى بولسۇن. ئاندىن كېيىن يەنە بىر مەسىلىمىز مۇشۇ، بەلكى سىزنىڭ بۇنىڭغا بىر چۈشەنچە بېرىشىڭىز مۇمكىن. مۇشۇنداق ھېلىقى ئۇ خاتا، بۇ خاتا دەيدىغان قېرىنداشلىرىمىزنىڭ يەنە بىر ئورتاق نۇقتىسى نېمە دېسىڭىز، بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى، مەن كۆپىنچىسىدىن سورىدىم، سىز قايىل بولىدىغان دىنىي ئالىملار بارمۇ دېسەم، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا ھېچ يوق. ئۇنداق پۈتۈن دۇنيانىڭ ئىچىدە بارمۇ دېسەم، ھېچ يوق. يەنى ئۆلۈپ كەتكەنلەرنىڭ ئىچىدىن بار. ھە، ئۆلۈپ كەتكەنلەرنىڭ، يەنى 10 يىلنىڭ ئالدىدا بولغان، 15 يىلنىڭ ئالدىدا بولغان. مەسىلەن، ئابدۇۋەلى ئۇستازغا ئوخشاش ياكى ئابدۇلئەزىز ئۇستازغا ئوخشاش ئالىملار بارتتى، لېكىن ھازىر يوق. بولۇشى مۇمكىن، ئەمما مەن ئۇقمايمەن، تونۇمايمەن دەيدىغان مۇشۇنداق ئەھۋاللار كۆپ ئۇچرايدۇ ماڭا. مۇشۇنىڭغا نىسبەتەن يەنە دىنىي ئالىملارغا قايىل بولماسلىق. ئۆزىنى ئۆزى دەيدۇ، ئېتىراپ قىلىدۇ، مەن ئىلىمسىز دەيدۇ. بىز ئىلىمسىز، مەن جىق ئىلمىم يوق، سىزنىڭمۇ جىق ئىلمىڭىز يوق، بىز بىلمەيمىز دەيدۇ. ئۇنداق بولسا كىم بىلىدۇ دېسەك، مەن بۇرۇن مۇشۇ ئالىمغا ئىشىنەتتىم. ھازىر يوق دەيدىغان مۇشۇ خىل ئىدىيەمۇ خېلى جىق باركەن. مەيلى ئەرلەرنىڭ ئارىسىدا، مەيلى ئاياللار، ھەمشىرىلەرنىڭ ئىچىدە بولسا كۆپ ئۇچرايدىكەن. بۇ مۇنداق گەپ. ھە، نېمە دەيمىز؟ مەسىلەن، 6-7 يىللار ئالدىدا، مەسىلەن، 5-6 يىللار ئالدىدا مەلۇم بىر ئىنساندىن باشقىلارنىڭ سورىغانلىقىنى بىلىمىز ئەمدى بىز. توردا سورىدىمۇ، نەدە سورىغان بولسا، سورىغانلىقىدىن خەۋەر تاپتۇق-دە. مەسىلەن، مۇشۇ سىز دېگەنگە ئوخشىغان قاراشتىكى كىشىلەردىن ئەمدى بەزىلەر سورايدىكەن. ئۇيغۇر ئەھلى ئىلىملەرنىڭ ئىچىدىن بىز ئەگەشسەك بولىدىغان ئەھلى ئىلمى بارمۇ، بولسا كىم دەپ. ئۇيغۇر ئەھلى ئىلمىنىڭ ئىچىدىن ئەگەشسەك بولىدىغان ئادەم يوق دەپ جاۋاب بېرىدۇ ئەمدى ئۇ. ھازىر سىز دېگەندەك، ئۇيغۇر ئەھلى ئىلىملەرنىڭ ئىچىدىن ئەگەشسەك بولىدىغان توغرا يولدىكى ئادەم يوق دەيدۇ. ھە. ئەمدى ما 2-3 يىلنىڭ مابەينىدىچۇ دېسە، كىمگە ئەگەشسەك بوپتۇ دېسە، ئەمدى خوتەندىكى ئابدۇلئەھەدخان مەخسۇم ھاجىم قاتارلىق بىر نەچچەيلەننى كۆرسىتىدۇ ئەمدى. بۇ يەردە پەرق نەدە؟ دەسلەپتە ئۇيغۇرنىڭ ئىچىدە سىلىنىڭ ئەگىشىشىڭلارغا مەن كۆرسىتىپ بەرگۈدەك ئەھلى ئىلىم يوق، ئىشەنچلىك ئەھلى ئىلىم يوق دېگەن ۋاقىتتا ئابدۇلئەھەدخان مەخسۇم ھاجىملا ھايات. ئەمدى ئابدۇلئەھەدخان مەخسۇم ھاجىمغا ئەگەشسەك بوپتۇ دېگەن ۋاقىتتا ئابدۇلئەھەدخان مەخسۇم ھاجىم ئۆلۈپ كېتىپ بولغان. يەنى ئۆلۈپ كېتىپ بولغانلىقىغا ئەگەشسەك بولىدۇ، ئەمما ھاياتلىقىغا ئەگەشسەك بولمايدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا نېمىنىڭكى، نېمە دېمەكچىدىم، بىر گېپىمنى قاچۇردۇم. خۇلاسە، ھازىرنىڭ ئۆزىدە نۇرغۇن ئۆلىما بار. ۋەتەندىكىلەرنى دېمەيلى، كىم ھايات، كىم ھايات ئەمەس، ئۇقمايمىز. چەت ئەلدە، تۈركىيەدە بولسۇن، ئوتتۇرا ئاسىيا، ياۋروپا يا بۇ يەردە، مەسىلەن، سۈرىيەدە بولسۇن، ئەرەب دۇنياسىدا بولسۇن، نەدە بولسۇن، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن نۇرغۇن ئەھلى ئىلىملەر بار. نۇرغۇن ئەھلى ئىلىملەر بار. مىڭلارچە ئەھلى ئىلىم بار. ھە، مۇشۇنىڭ ئىچىدىن بىرسىمۇ ساڭا ئەزىمەمدۇ؟ مۇشۇنىڭ ئىچىدىن بىرسىمۇ توغرا يولدا ئەمەسمۇ، مەسىلەن؟ دېسەك، ھازىر ياق دەيدۇ، ئەمما مۇشۇنىڭ ئىچىدىن بىر، مەسىلەن، يا بىز ئۆلۈپ كەتسەك، ياكى بىر قايسى ئۆلۈپ كەتسە، بىر ئىككى، ئۈچ ئۆلۈپ كەتسە، ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاشۇ ئۆلۈپ كەتكىنىنى ئىشارەت قىلىدۇ ئەمدى. ئاشۇنىڭ، ئاشۇ بوپتۇ دەپ. بۇ نېمە دېسە، بۇ تامامەن يولسىزلىق، بىر تەرەپتىن، يەنە بىر تەرەپتىن مۇسۇلمانلارنى، كىشىلەرنى ئازدۇرۇشنىڭكى بىر خىل شەكلى بۇ. كىشىلەرنى خاتاغا يېتەكلەشنىڭ بىر خىل ھالىتى. بەزىسى غەرەزلىك شۇنداق خاتاغا يېتەكلەيدۇ. مۇشۇنداق نەرسىلەر بىلەن بار ئەھلى ئىلىمدىن پايدىلىنىۋېلىشنى، بار ئەھلى ئىلىملەرگە ئەگىشىۋېلىشتىن قورقىدۇ-دە. ئۇنىڭ ئۈچۈن ھېچكىم بولمايدۇ دەيدۇ. ئۆلۈپ كېتىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن سورىغىلى بولمىغاندىن كېيىن، ئۇ ئاشۇ بوپتۇ، يامان ئەمەستى دەپ قويدى ئەمدى. ھازىرمۇ، مەسىلەن، بىزنى ئېتىراپ قىلمىغان نۇرغۇن ئادەملەر، بىز ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىزنى ئانداق ئوبدانتى، مۇنداق ئوبدانتى دېيىشى مۇمكىن، مەسىلەن. نېمە پايدىسى؟ پەرقى نەدە؟ نېمە ئۈچۈن ھازىر ئېتىراپ قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن ئۆلگەندىن كېيىن ئېتىراپ قىلىدۇ؟ خۇددى ئابلاھەتخان مەخسۇم ھاجىمغا ئوخشاش. نېمە ئۈچۈن؟ ھايات ۋاقتىدا كىشىلەرنىڭ ئاشۇ كىشىنىڭكى يولىغا ئەگىشىشتىن ۋە مەسىلىلەرنى چۈشىنىشتە ئاشۇ كىشىگە مۇراجىئەت قىلىشتىن، ئۇ كىشىدىن يوليورۇق ئېلىشتىن قورقىدۇ. خالىمايدۇ ئۇنى. ئۇنىڭ ئۈچۈن كىشىلەر بىلەن ئۇ ئەھلى ئىلىمنىڭ ئوتتۇرىسىنى توساپ قويىدۇ. ئۆلۈپ كېتىپ بولغاندىن كېيىن ئەگىشىش ئىمكانىيىتى بولمىغان چاغدا، ھە، ئاۋۇ بۇتتى دەيدۇ ئەمدى. بۇ، بايا دېگىنىمىزدەك، ئازراق باشقا قارىساق، بەزىلىرىدىن قەستەن زىيانكەشلىك، بەزىلىرىدىن بىلمەستىن ئېلىپ بېرىلىۋاتقان زىيانكەشلىك. قېرىنداشلىرىمىز بۇ نۇقتىلارنى ياخشى چۈشىنىشى لازىم. ئۇ توغرا ئەھلى ئىلمى دېيىش ئۈچۈن ئۆلچىمى نېمە ئىكەن ئۇنىڭكى؟ كەلسۇن، بىزگە تەۋسىيە قىلسۇن. توغرا ئەھلى ئىلمى، ئەگەشسەك بولىدىغان ئەھلى ئىلمى مۇنداق بولۇشى كېرەك ئىدى دەپ بىر كەلسۇن، ئاشۇ ئىدىيىسى، ئاشۇ خىل ئۆزى تەلەپ قىلغان ئەھلى ئىلمى بولۇشنىڭكى سۈپەتلىرىنى ۋە ئۇنىڭ دەلىللىرىنى ئالدىمىزدا قويسۇن. توغرا بولسا، بىز بىلمىگەن نۇقتا بولسا بىز ئۆگىنەيلى، قوبۇل قىلايلى، ئۆزىمىزنى ئىسلاھ قىلايلى مەسىلە بولسا. بولمىسا، ئۆزىدىن ئۆزىگە ئۇ مەۋھۇم ھالەتتە، ئۇ بولمايدۇ، بۇ بولمايدۇ، بولىدىغاندىن بىرسىمۇ يوق دەپ قويۇپ، كىم بولىدۇ دېمىسە دېسە، ئۆزبېكىستانلىق ئۆلۈپ كەتكىلى نەچچە يىل بولغان كىشىلەرنى پالانى بولىدۇ دېيىش، ماۋۇ نېمە دېسەك، بۇ ناھايىتى ئەخلاقسىزلىق ئەمدى. ئۇ كىشىلەر بولمامتۇ؟ بولىدۇ، بولىدۇ. يا ھازىرقى مەسىلە، ما ھايات ئەھلى ئىلىملەردىن، ما كىشىلەرنى يېتەكلەيدىغان، ما ئوتتۇرىدىكى ئەھلى ئىلىملەردىن كىمگە ئەگەشسە بولىدۇ ما خەلق؟ كۈندە سورايدىغان، كۈندە دۇچ كېلىۋاتقان نۇرغۇن مەسىلە بار. ئاشۇنداق مەسىلىلەرنى قەبرىنى قېزىپ ئۇنىڭدىن سورىغىلى بولمايدۇ. مۇشۇ بالىدىن سوراش لازىم. قانىڭدىن سورايدۇ دېسە، ياق، ھازىر بالىدىن سورىساڭلار بولمايدۇ دېيىشنىڭ ئۆزى كىشىلەرنى ئەھلى ئىلىملەردىن ئايرىۋېتىش. بۇ زىيانكەشلىك بۇ. بۇنى ئەرەبچىدە ئۆز ۋاقتىدا نېمە دەيدۇ؟ تارىختا زىندىق دەپ ئاتايدۇ بۇنى. زىندىقلار دەيدۇ بۇنى. مۇسۇلمانلارنىڭ ئارىسىغا كىرىۋېلىپ تۇرۇپ، ئۆزىنى مۇسۇلمان قىلىپ كۆرسىتىپ تۇرۇپ، مۇسۇلمانلارغا خاتا يول كۆرسىتىدىغان. ئۆزىنى تەقۋادار كۆرسىتىپ تۇرۇپ خەققە. ناھايىتى بەك تەقۋادەك. ئۆزىنى ئەڭ توغرا قىلىپ كۆرسىتىدۇ. مېنىڭ ماڭغان يولۇم ئەڭ توغرا دەيدۇ. باشقىلارنىڭكىنى ھەممىنى خاتاغا چىقىرىش ئارقىلىق كىشىلەرنى ئازدۇرۇشنى مەقسەت قىلغان. ئارىمىزدا ئاشۇنداق ئىنسانلارنىڭكى بەلكى يوقتۇ، ئەمما شۇنىڭغا ئوخشايدىغان ئىنسانلارنىڭكى بارلىقىنى كۆرۈۋاتىمىز. ئاللا ساقلىسۇن، ئاللا ئىسلاھ قىلسۇن. ئانىڭدىن كېيىن، داموللا، مۇشۇ مەن ئۆزۈم يەنە بايقىغان ئۈچ خىل مەسىلە بار. بۇ مەسىلىلەرنى يەنە خەلقىمىز داۋاملىق ئاڭلاپ تۇرمىسا، بىر ئىككى قېتىملىق ئاڭلىغان بىلەن قوبۇل قىلىپ كېتەلمەيدىكەن. بۇ توغرۇلۇق مۇشۇ ئۆلىمالار بىرلىكىدىكى مەھمۇد داموللاممۇ پائالىيەتتە نۇرغۇن گەپنى قىلغانتى، ئەمما يەنە جىق تەسىرى بولمىدى. يەنە قايتا ئەسكەرتىپ ئۆتۈپ كېتىش كېرەك دەپ ئويلىدىم. ئەشەدىكى، يەنى ھازىر 100 نەچچە كۈن بولدى، 13 كۈن بولدىمۇ، 15 كۈن بولدىمۇ، شۇ كونسۇلدا بىر نەچچە تۈرك قېرىنداشلىرىمىز بار، ئەمدى بىزنىڭ بايراقنى كۆتۈرۈپ تۇرغان. شۇ قېرىنداشلىرىمىز بىر نەچچە سوئال سورىغان بولدى ماڭا چاقىرىپ. ئەنۋەر دەيدۇ، بۇ نېمە ئۈچۈن بۇ نامايىشنىڭ ئارقا سېپىگە ئۆتۈۋېلىپ، كىشىلەر توختىماستىن ئۆزئارا مۇشۇ تەشكىلاتلارنى، دەرنەكلەرنى تىللايدۇ؟ كۈندە ئوخشاش شەكىلدە مەن مۇشۇنى ئاڭلاپ چۈشىنىۋاتىمەن، ئاڭلاۋاتىمەن. ئۇيغۇرچىمۇ چۈشىنىدىغان بولۇپ قالدىم. سەپنىڭ ئالدىدا ۋارقىرايدىغان ۋارقىرايدۇ، ۋارقىرىمايدىغان ئارقىغا ئۆتۈپ، توختىماي ئۇنى ئۇنداق قىلىۋاتىدۇ، بۇ بۇنداق قىلىۋاتىدۇ دەپ توختىماستىن ئەيىبلەيدىغان، تىل ھاقارەت قىلىدىغان، خىتاينىڭ جاسۇسى دەپ تەشكىلاتلارنى ئاشۇنداق تىللايدىغان ئەھۋال كۈندە داۋاملىشىۋاتىدۇ. بۇ نېمە ئۈچۈن دەپ سورىدى. مەنمۇ ئارتۇق بىر جاۋاب بېرىپ بولالمىدىم. بۇمۇ مۇشۇ دەۋاغا نىسبەتەن بىر ئېغىر زىيانكەشلىك دەپ ئويلايمەن. يەنە خالىساق بەلكى، يەنە بۇ غەيۋەت بولۇشى مۇمكىن، بۆھتان بولۇشى مۇمكىن. نېمە دەپ ئىپادىلىسەك، مۇشۇنىڭمۇ بىر شەرىئەتتىكى بىر ئېغىر بىر گۇناھمۇ، مۇشۇنى بىر تېخىمۇ قايتا چۈشەندۈرۈش كېرەك دەپ ئويلىدىم. شۇڭا مۇشۇ بولۇۋاتقان مەسىلىلەر توغرۇلۇق چۈشەنچە بەرگەن بولسىڭىز. بۇ مەسىلىمۇ ياخشى مەسىلە ئەمەس. بۇ كىشىلەرنىڭكى، خەلقىمىزنىڭ كاللىسىدا مۇنداق تەشكىلاتچىلىق دېگەن ما نەرسىنى قەتئىي چۈشەنمەسلىك بار. بۇ تەشكىلات دېگەن گەپنى بىزنىڭ بىچارە خەلقىمىز چۈشەنمەيدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بىرسى تەشكىلات قۇرسا، مەسىلەن، بىز تەشكىلات قۇرغاندا شۇنداق خاپا بولدى بىزدىن. بىز ئۇ تەشكىلات قۇرغان بولساق، تەشكىلات قۇردۇق دېگەن بىزنىڭ ئائىلىنى بېقىش ئۈچۈن دۇكان ئاچتۇق دېگەن گەپ ئەمەس ئۇ. تەشكىلات قۇردۇق دېگەن گەپ، ما خەلقنىڭ ئىشىنى، خەلق ئۈچۈن قىلىدىغان خىزمەتنى رەتكە سالايلى، سىستېمىلاشتۇرايلى، قېلىپلاشتۇرايلى. ما دۆلەتلىكى گەپ قىلىۋاتقان بىر يەرگە ئەكېلەيلى. دۆلەت ئېتىبار بېرىدىغان بىر يەرگە ئەكېلەيلى ما خىزمەتنى دېگەندىن ئىبارەت نەرسە بۇ ئەسلىدە. بىرى، خەلقىمىز بۇنى چۈشىنىشى لازىم. تەشكىلاتچىلىق دېگەن نەرسىنى چۈشىنىشى لازىم. تەشكىلات دېسە، تۈركچە ئېكىپلىكىندە دەرنەك دەپلام، ئۇ تۇخۇم تارقىتىدىغان يەر، ئۇن تارقىتىدىغان يەر دەپلام مۇنداقلام بىر تال دوپپىنى كىيگۈزۈپ قويدى ئەمدى. ئۇنداق گەپ يوق. ئۇ، نېمە دەيمىز، ھېلىقى خەيرىي ئېھسان جەمئىيەتلىرى بار. ئۇ ئاشۇنداق ياخشى ئىش، خىزمەتلەرنى قىلىدۇ. ئۇنىڭ خىزمىتى ئاشۇ. ئۇمۇ بىر خىزمەت، مەسىلەن. ئەمما تەشكىلات دېسىلەم، ھەممىسى نېمە بولمايدۇ؟ ئاشۇنداق بىر ئۇن ياغ تارقىتىدىغان ياكى بولمىسا يەنە بىر، نېمە دەيمىز ئەمدى؟ ئۆزىنىڭ جېنىنى باقىدىغان، نېمە قىلىدىغان نەرسە بولمايدۇ ئۇ. ئاشۇنى قىلغان تەقدىردىمۇ، مەسىلەن، ئۇن ياغ تارقاتسىمۇ، ئاشۇ خەلق ئۈچۈن تارقىتىدۇ ئەمەسمۇ؟ نېمە ئىش قىلسا، ئاشۇ خەلق ئۈچۈن قىلىدۇ. ئاز قىلسۇن، جىق قىلسۇن. بۇ تەشكىلات، ھەتتا دۆلەتمۇ تەشكىلات قۇرىدۇ ھەتتا. مانا نەرسىنى چۈشىنىش لازىم. دۆلەتنىڭمۇ تەشكىلاتى بولىدۇ. بۇ تەشكىلات دېگەن ئاشۇنداق بەزى ئىشلىرىنى سىستېمىلىق قىلىش، قېلىپلىق، ئۆلچەملىك قىلىشتىن ئىبارەت، رەتلىك قىلىشتىن ئىبارەت. بىر قۇرۇلمىنىڭ ئىسمى ئۇ. بۇ ئەمەلىيەتتە خەلقىمىز ئۈچۈن پايدىلىق نەرسە. بۇ داۋايىمىز ئۈچۈن، كېلەچىكىمىز ئۈچۈن بىر قىلىنىدىغان بىر خىزمەتنىڭكى بىر باسقۇچى. بۇنى بىر توغرا چۈشىنىش لازىم ئالدى بىلەن. ئىككىنچىدىن، ئەمدى سىزنىڭ سايىقى گەپ، نەق گېپىگە كەلسەك، كىشىلەرنىڭكى ئومۇميۈزلۈك بۇنداق چۈشەنمەسلىكتىن، ئا تەشكىلات مۇنداقچە، مۇنداقچە، ئۇ تەشكىلاتلار دەپ مۇنداق قىلىپ، ئۇ تەشكىلاتلارنى ياكى پالان تەشكىلات دەپ تەنقىد قىلىشى، ئەيىبلىشى بۇ خاتا، بۇ يولسىز بىر ئىش. دىنىي جەھەتتىن توغرا ئەمەس. بىر نەرسە مۇتلەق توغرا ياكى مۇتلەق خاتا بولۇپ كەتمەيدۇچۇ. مەلۇم بىر تەشكىلاتنىڭكى خاتالىقى بولسا، ئۇنىڭ ئاشۇ تەشكىلات خاتا ئەمەس. ئۇ تەشكىلاتتىكى ئادەملەرنىڭ ھەممىسى خاتا ئەمەس. شۇ تەشكىلاتنىڭ قىلغان مەلۇم بىر ئىشى خاتا بولىدۇ. ئاشۇ ئىشىنى تەنقىد قىلسا بولىدۇ. ھە، تەنقىد قىلىش ھەققى بولىدۇ. تەنقىد دېگەن باشقا نەرسە، ئابرۇينى چۈشۈرۈش، پىتنە تارقىتىش، زىيانكەشلىك قىلىش دېگەن باشقا نەرسە. بىر تەشكىلاتنىڭ ياكى مەلۇم شەخسنىڭكى، مەلۇم كىشىلەرنىڭ ئابرۇيىنى چۈشۈرۈش، ئاشۇ چوشقا گۆشى يېگەندىنمۇ قاتتىق ھارام ئىش. بۇنىڭدىن ساقلىنىش لازىم. غەيۋىتىنى قىلىش، مەسىلەن، ياكى باشقا شۇ قاتارلىق نۇرغۇن ئىشلار بار. بۇ خاتا نەرسە. ئومۇمىي تەشكىلاتنى ئەيىبلەش، ئومۇمىي تەشكىلاتنى ھاقارەتلەش، بىر تەشكىلاتنىڭ ئىچىدىكى ئومۇمىي ئادەملەرنى ھاقارەتلەش، ھەممىنى خاتا دېيىش، بۇ خاتالىق. ئەمما مەلۇم تەشكىلاتنىڭ ئىچىدىكى مەلۇم كىشى خاتا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى تەنقىدلىسە بولىدۇ، تەنقىدلىسە بولىدۇ يەنى. تىللىسا ئەمەس، تەنقىدلىسە بولىدۇ. ئاشۇ خاتالىقىنى كۆرسەتسە بولىدۇ. شۇ تەشكىلاتنىڭكى مەلۇم بىر مەيدانى، مەلۇم تۇتقان بىر يولى خاتا بولغان بولسا، پالان تەشكىلاتنىڭكى ما يولى ياكى ما ئىشتىكى ما مەيدانى توغرا بولمىدى، مانى ئىسلاھ قىلىش لازىم ئىدى دېگەن شەكىلدە ئىسلاھ قىلىنىشنى ئۈمىد قىلىش ئاساسىدا تەنقىدلىسە ۋە بۇ ھەقتە سۆھبەت ياكى پىكىر ئالماشتۇرۇشلار بولسا، بۇنىڭدا مەسىلە يوق. ئەمما يۈزتۇرانە تەشكىلاتنىڭ ئالدىغا بېرىپ، شۇنىڭ باشقۇرغۇچىلىرىغا دېيىش كېرەكمۇ ياكى خالىغان كىشىلەرنىڭ ئارىسىدا توپلۇمدا ياكى فېيسبۇكتا دېگەندەك يېيىشنىڭ ئۆزىمۇ توغرىمۇ، ئاشۇ خاتالىقلىرىنى يېيىش؟ ھە، ئۇ خاتا، ھېلىقى نېمە دەيمىز، ئەيىب خاراكتېرىدىكى ئىش بولۇپ قالسا، ئەيىب خاراكتېرىدىكى مۇنداق خۇسۇسىي ئەيىب، بۇنى خەلق ئالەمگە يېيىش، مەلۇم شەخسنىڭ ئەيىبىنى، مەسىلەن، ئەيىب بولۇپ قالسا، نۇقسان بولۇپ قالسا، ئۇنى كىشىلەرگە ئاشكارىلاش، ئۇ ئۇنداق ئادەمكەن ئەمەسما، مۇنداق، ئۇنداق، مۇنداق دەپ، بۇنى چۈشۈرىدىغان شەكىلدىكى ما نەرسىلەرنى ئوتتۇرىدا قىلىش بۇ ياخشى ئەمەس. كىشىلەرنىڭ، باشقىلارنىڭ ئەيىبىنى ئېچىش ناھايىتى ئېغىر جىنايەت. مەن سەتەرە مۇسلىمەن سەتەرەھۇللاھۇ يەۋمەل قىيامە دەيدۇ رەسۇلۇللا. بىر مۇسۇلمان بىر مۇسۇلماننىڭ ئەيىبىنى، كەمچىلىكىنى، نۇقسانىنى ياپسا، يۆگىسە، كىشىلەرگە ئاشكارىلىمىسا، قىيامەت كۈنىسى ئاللا بۇنىڭ ئەيىبىنى ياپىدۇ دەيدۇ. بۇ ئايرىم نەرسە. ھەر نەرسىنى ئۆز يولىدا چۈشىنىش لازىم. ئەمما مەلۇم بىر تەشكىلات مەلۇم بىر ئىشنى قىلدى. ئۇ دىنىي جەھەتتىن خاتا ياكىدە سىياسىي جەھەتتىن خاتا بولغان بولسا، بۇنىڭغا ھەم بولسا مۇمكىن بولسا شۇ تەشكىلاتتىكىلەرنىڭ ئۆزىگە تېلېفون ئارقىلىق ياكى خەت ئارقىلىق ياكىدە بېرىپ يۈزتۇرانە شۇ ئىشنىڭكى توغرا بولمىغانلىقى ھەققىدە ئىزاھات بېرىشى ياكى چۈشەنچە بېرىشى، بۇ بىرىنچى قەدەمدىكى ئىش. ئالدى بىلەن شۇنى قىلىش لازىم. ئەگەر ئۇ تەشكىلات ياكىدە شۇ شەخس ئۇ قىلغان خاتا ئىشىنى، ئىش ئومۇمىي ئىش بولغانلىقى ئۈچۈن دەۋاتىمىز. خۇسۇسىي ئۆزىنىڭ كەمچىلىكى، ئۆزىنىڭ ئەيىبى، ئۇ ئايرىم ئىش. ئەمما ئومۇمغا ئالاقىلىق ئىش، مەلۇم ھەرىكەت، مەلۇم تۇتۇلغان مەيدان، بۇ ئومۇمغا ئالاقىلىق ئىش بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ مەسىلىسى ئايرىم. بۇنى تۇنجى قېتىمدا ئايرىم دېيىش لازىم، مۇمكىن قەدەر چۈشەندۈرۈش لازىم، ئەسلىتىش لازىم. ئەگەر بۇنىڭغا ئەھمىيەت بەرمەي، يەنە شۇ نەرسە تەكرارلانسا، ئۇ ۋاقىتتا ئۇ ئاشۇ جەمئىيەتتە تەكرارلانغان بولغانلىقى ئۈچۈن، يەنە جەمئىيەتتە تەنقىدلەنسە، بۇ خاتا ئەمەس. يولى بىلەن تەنقىد شەكلىدە بولۇشى كېرەك. ئابايام دەپ ئۆتۈپ كەتتىڭىز، مۇشۇ غەيۋەتنىڭكى، بۆھتاننىڭكى، مۇشۇ مۇسۇلماننىڭكى يۈز ئابرۇيىنى تۆكۈشنىڭكى چوشقا گۆشى يېگەن بىلەن ئوخشاش شەكىلدىكى ھارام دەپ ئۆتتىڭىز. ئۇنداق بولسا، ئاشۇ كىشىلەرنىڭكى، مەسىلەن، بىر كىشى بىر غەيۋەت قىلىۋاتىدۇ، يا بۆھتان چاپلاۋاتىدۇ، يا ئاغزىنى بۇزۇپ بىر مۇسۇلماننى ھاقارەت قىلىۋاتىدۇ، يا مەلۇم بىر تەشكىلاتنى، يا پۈتۈن تەشكىلاتنى ھاقارەت قىلىۋاتىدۇ. ئاشۇ يەردىكى كىشىلەرنىڭكى، يا تۆت كىشى، يا 10 كىشى، يا بىر كىشىنىڭكى شۇنى ئاڭلاپ سۈكۈتتە تۇرۇپ، رەددىيە بەرمەي، شۇنى داۋاملىق ئاڭلاپ تۇرۇشىنىڭ ئۆزىنىڭكى ئىسلام دىنىدا بولغان ھۆكمى قانداق بولىدۇ؟ بۇنى بىر ئايدىڭلاشتۇرۇپ ئۆتسەك. يەنى بىرسىنىڭ مەلۇم تەشكىلات ھەققىدە ياكى مەلۇم كىشىلەر تەرىپى ھەققىدە قىلغان يامان گېپىگە سۈكۈت قىلىشمۇ ياكى قانداق؟ بىلەك دەڭ گەپنى. مەسىلەن، بىر قېرىندىشىمىز ئۆزى بىلمەيدىغان بىر مەسىلە ئۈستىدە مەلۇم بىر مۇسۇلمان كىشىنى ياكى شۇ مەلۇم بىر تەشكىلاتنى، پۈتۈنلەي بىر تەشكىلاتنى ياكى ئومۇمىي تەشكىلاتلارنىڭ يامان گېپىنى قىلىۋېتىپتۇ. يا خىتاينىڭ ئادىمى ئۇلار، خىتاينىڭ ئادىمى بولمىسا مانداق قىلامدۇ؟ بۇلار مانداق قىلغانلىقى ئۈچۈن پۈتۈنلەي خىتاينىڭ ئادىمى ياكى ئۇ بۇ دەيدىغان، يا ئامېرىكىنىڭ ئادىمى، يا پالانچى بىر ھۆكۈمەتنىڭ ئادىمى دېگەندەك ھەر خىل ئەمدى بەزى مەنتىققە ئۇيغۇن بولمىغان. مەن بايقىدىم، مەسىلەن، نامايىشقا ماڭغان ۋاقىتتا مەلۇم كىشىلەر گەپ قىلىدۇ. ئەمما ئۇ كىشىنىڭكى خاتا گەپ قىلىۋاتقانلىقىنى بىلسىمۇ سۈكۈتتە تۇرىدۇ. غەيۋەت، مەسىلەن، بىر قېرىندىشىمىزنىڭكى مەلۇم مۇشۇ مىللەتنىڭ پۇلىسىنى يەۋالدى دەپ، مۇشۇ ۋاتساپ گۇرۇپپىسىدا دېگەندەك گەپلەرنى قىپتۇ. ئەمەلىيەتتە ئۇ ئۇنداق ئىش يوقكەن. بىر داموللامنىڭكى. ئاشۇنىڭغا ئوخشاش كىشىلەرنىڭكى يۈز ئابرۇيىنى تۆكىدىغان، غەيۋەت شىكايىتىنى قىلىدىغان ياكى بۆھتان قىلىدىغان مەسىلىلەرگە سۈكۈتتە تۇرۇپ، مەسىلەن، ئۇ ئۇنداق گەپ قىلغان ئادەم 5-10 مىنۇت توختىمايدىكەن. 15 مىنۇت، 20 مىنۇت، يېرىم سائەت ۋاتىلداپمۇ توختىمايدىكەن. بۇنى داۋاملىق ئاڭلاپ، سۈكۈتتە تۇرۇۋالىدۇ كۆپىنچە كىشىلەر. بۇنىڭغا قارشىلىق رەددىيە بەرمەي، مۇشۇنداق ئەھۋالدا قانداق قىلىش كېرەك دېمەكچى. ھە، بۇ مۇنكەرگە ئىنكار قىلماسلىق خاتالىقىنى سادىر قىلغان بولىدۇ. خاتالىققا سۈكۈت قىلىش جىنايىتىنى سادىر قىلغان بولىدۇ. ئەگەر ئاشۇ مەلۇم بىرسى بىر تەشكىلاتنى ياكى مەلۇم بىر شەخسنى ھەققىدە گەپ قىلىۋېتىپتۇ. يەنە بۇنىڭدىمۇ سايقىدەك ئايرىپ چۈشىنىمىز. ئۇنىڭ تەنقىد قىلىۋاتقىنى بىر شەخس، شەخسنىڭكى بىر شەخسىي ئەيىبى، خۇسۇسىي نېمىسى بولماستىن، ئۇنىڭ قىلىۋاتقان ئومۇمغا ئالاقىلىق خاتا ئىشى ياكى مەلۇم بىر تەشكىلاتنىڭكى، مەسىلەن، بىزنىڭ داۋاغا ئالاقىلىق ياكى دىنىمىزغا ئالاقىلىق خاتا بىر ئىشى ھەققىدە ما تەشكىلات ياكى پالانى مۇنداق بىر يولغا تارتىپ كېتىپ بارىۋاتىدۇ يا مۇنداق بىر قىلىپ كېتىپ بارىۋاتىدۇ، بۇ بۇنداق بولماسلىقى كېرەك ئىدى دەپ، بۇنىڭ خاتا بولغانلىقى، بۇ ئىشنىڭكى ئانداق بولماسلىققا تېگىشلىك، بۇنىڭ ئىسلاھ بولۇشقا تېگىشلىكى ھەققىدە پاراڭ قىلغان بولسا، بۇ غەيۋەتكە كىرمەيدۇ. بۇ ئەگەر ئۇنىمۇ غەيۋەت دېيىلىدىغان بولۇپ قالسا، دۇنيا ھەممىسى غەيۋەت بىلەن تولۇپ كەتكەن بولىدۇ. بۇ بىر پىكىر، بىر مۇلاھىزە بولىدۇ بۇ. ئەگەر بىرسى ئاشۇ تەشكىلاتنىڭ ئالدىدا دېيەلمەيدۇ، ياكى گېپىنى قىلىۋاتقان شۇ شەخس كېلىپ قالسا، ئۇ يەر ئۇنىڭ قېشىدا دېيەلمەيدۇ. ئالدىدا، بار يېرىدە، ۋاي ئۆزلىرى ئوبدان دەيدۇ. يوق يېرىدە ئانداق قىپتۇ، مۇنداق قىلىدۇ، ئۇندىقى، مۇندىقى دەپ، ئۇنى يامانلىتىش، كىشىلەرگە سەت كۆرسىتىش، كىشىلەرگە يامان كۆرسىتىش خاراكتېرىدە بىر نەرسە گەپ قىلغان بولسا، بۇ تامامەن پىتنىگە ۋە غەيۋەتكە كىرىدىغان بولۇپ، بۇ خاتا ئىش ھېسابلىنىدۇ. بۇنىڭغا قاراپ تۇرۇش، بىلمەي ئاڭلاپ قالغان بولسا، ئاڭلىغاندىن كېيىن، ئۇنى چۈشەنگەندىن كېيىن، يا ئۇنىڭغا ئىنكار قىلىش كېرەك، ياكى ئۇ يەردىن كېتىش كېرەك. ئەگەر ئۇنى ئاڭلاپ تۇرۇپ، ئاشۇنداق گەپكە يەنە ئىشتىراك قىلسا، ئاشۇنداق پىتنىگە ۋە ھەقىقىي غەيۋەتكە ئىشتىراك قىلىپ قالسا، شۇ گۇناھدا ئورتاق بولىدۇ. ئاللا ساقلىسۇن. مۇشۇ مەسىلىلەردە ھەممىمىز ياخشى دىققەت قىلالىغان بولساق، ھەممە ئادەم ئاغزىغا كەلگەننى، خىيالىغا كەلگەننى، قالايمىقان پىتنە-پاساتلارنى دېيەلمىگەن بولاتتى. شۇ ھەممىمىز سۈكۈتتە تۇرۇپ، خاتا گەپ قىلسۇن، توغرا گەپ قىلسۇن، غەيۋەت قىلسۇن، بۆھتان قىلسۇن يا ئاغزىنى بۇزۇپ ھاقارەت قىلسۇن، بىز سۈكۈت قىلغاندىن كېيىن، بىزنىڭ سۈكۈتىمىز ئاشۇنداق ئۆزىنى بىلمىگەن ئادەملەرنى تېخىمۇ ھەددىدىن ئاشۇرۇۋېتىدىكەن. شۇڭا بۇ مەسىلە ئۈستىدىمۇ كۆپرەك دەۋەتلەرنى ئېلىپ بارساق تېخىمۇ ياخشى بولىدىكەن. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دەيدۇ؟ بىرىنچى، قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر.» سىلەر يەر يۈزىگە ئەۋەتىلگەن ئۈممەتنىڭ، مىللەتنىڭ، قەۋمنىڭ ئەڭ ياخشىسى بولدۇڭلار. ئۈممىتى مۇھەممەد بولغان سىلەر ئەڭ ياخشى ئۈممەت سىلەر. نېمە ئۈچۈن؟ ئەڭ ياخشى ئۈممەت بولۇشنىڭ سەۋەبىنى ئاللا يەنە ئۆزى بايان قىلىپ، «تأمرون بالمعروف»، ياخشىلىققا بۇيرۇيسىلەر سىلەر. «وتنهون عن المنكر»، يامانلىقتىن توسىسىلەر. مۇنداق بىر خىسلەت بۇرۇنقىلاردا پەيغەمبەرگە خاس بولغان بولسا، مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگەندە، مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىنىڭ ھەممىسىگە بار بولغان بىر خىسلەت ماۋۇ. ئالىم ئالىمچە، مۇسۇلمان نورمال خەلق ئاممىسى خەلقچە ئەمرى مەرۇپ، نەھى مۇنكەر قىلىدۇ. ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن توسۇشتىن ئىبارەت سۈپىتى بار. بۇ ئاللانىڭ بىر تەلىماتى. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ياخشى ئىش بولسا، كىشىلەر بىر ياخشى ئىشنى بىلمىگەن بولسا، ھە، مۇشۇنداق يەردە مانداق بىر ئىش قىلساق، مانداق ياخشى ساۋاب بولاركەن، بولىدىكەن، مانداق بىر تەبلىغنى ئاڭلىغانتىم ياكى بىر ئۇستازنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغانتىم دېيىشنىڭ ئۆزى بىر ئەمرى مەرۇپ بولىدۇ. ھە، ئاشۇنداق بىر يەردە خاتا گەپكە قاتنىشىپ قالغان بولسا، ئانداق پىتنىلەرگە، ئورۇنسىز نەرسىلەرگە قاتنىشىپ قالغان بولسا، يا قېرىندىشىم، ماۋۇ بولمىدى بۇ، دەپ ئۇنىڭغا ئىنكار قىلىشى لازىم. بۇ نەھى مۇنكەر بولىدۇ. مۇنكەردىن توساش بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان» دەيدۇ. سىلەرنىڭ ئىچىڭلاردىن قايسى بىرىڭلار بىر مۇنكەرنى كۆرسە، بىر مۇسۇلماننىڭ بىر خاتا ئىش قىلىۋاتقىنىنى كۆرسە، ئۇنى دەرھال قولى بىلەن تۈزەتسۇن. ئۇ تارتىۋەتسۇن ئۇنى خاتا ئىشتىن. توختاتسۇن ئۇنى. ئەگەر قولى بىلەن رەسمىي شەكىلدە بېسىم بىلەن توختىتىشقا كۈچى يەتمىسە، ئۇنى مەن تارتىپ بولغۇچە ئۇ سېلىۋېتەمتىكى دەپ قېلىپ قالسا، چىرايلىق گەپ قىلسۇن، ئاي سىلى دېگەن مۇنداق ئادەم تۇرسىلا، بەلەن ئادەم تۇرسىلا، چوڭ ئادەم، ئوبدان ئادەم، ئەمما ما گەپنى قىلمىغان بولساق، ياكى ما گەپ سەل خاتا چۈشەنچە بېرىدىغاندەك گەپكەن بۇ ئادەمدۇ، قانچىلىك دېيەلىسە، ئاشۇ گەپنىڭ، ئاشۇ ئىشنىڭ قىلىنىشىنى تىلى بىلەن بولسىمۇ قانداق قىلىش؟ توسۇشى لازىم دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆرسەتمىسى. ئەمدى ئۇنىمۇ قولى بىلەنمۇ توسماي، تىلى بىلەنمۇ توسماي، قەلبىدە نارازى بولسۇن. ھېچ بولمىسا قەلبىدە بولسىمۇ نارازى بولسۇن. ئۇ تەڭ ئۇنى نېمە قىلىشىپ بەرمىسۇن، ئۇنى بازار تاپتۇرۇپ قىزىتىشىپ بەرمىسۇن. لېكىن قەلبىدە نارازى بولاپ، قالاپ ساڭگىلاپ تۇرغانلىقى ئۇنىڭ ئىمانىي جەھەتتىكى ئەڭ ئاجىزلىقى دەيدۇ. دېمەك، ئاندا بىر قانداق شەكىلدە بىر مۇنكەر، خاتا ئىش، دىن خالىمايدىغان بىر ئىشنى كۆرگەن ۋاقىتتا، ئۇنى شۇ چاغدىكى ئەڭ مۇۋاپىق ئۇسۇل بىلەن، ئەڭ مۇۋاپىق يول بىلەن تۈزىتىش كېرەك، تۈزىتىش بېرىش كېرەك. ئاللا رازى بولسۇن. ئەمدى ئاخىرقى، ئەڭ ئاخىرقى سوئالىم مۇشۇ، ھەم ناھايىتى بىلەرمەنلىك ۋە كىبىر بىلەن باشقىلارنى كەمسىتىش، باشقىلارنى تۆۋەن كۆرۈش، مۇشۇ سەۋەبلىك، ئۆزىنى چوڭ تۇتقانلىق سەۋەبلىك نۇرغۇنلىغان ھازىر، بەلكى سىزنىڭ قۇلىقىڭىزغا يېتىۋاتقاندۇ، ئايدا بىر ياكى 15 كۈندە بىر ئۇرۇش جېدەل، ئىككى-ئۈچ مۇسۇلماننىڭ ئارىسىدا بىر يەرنى ئۇرۇپ سۇندۇرۇۋېتىدىغان، مەسىلەن، بوينىنى سۇندۇرۇۋەتكەن يا بۇرنىنى سۇندۇرۇۋەتكەن دېگەندەك ئەھۋاللار كۆپ ئۇچراۋاتىدۇ مۇشۇ يېقىندىن ياقى. مۇشۇنداق مەسىلە، يەنى قانداق ۋاقىتتا بىر مۇسۇلماننى ئۇرسا بولىدۇ ياكى بىر مۇسۇلماننىڭ ئۇرۇشنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ تەقۋادارلىق قىلايلى دېسەك، ھەر جەھەتتىن تەقۋادارلىق قىلساق، ھەر جەھەتتىن دىققەت قىلساق دېگەن مەقسەتتە سوراۋاتىمەن. ھازىر مۇشۇ سافاكۆي رايونىدا كۆپرەك ئۇرۇش جېدەل ئەۋج ئېلىپ قېلىۋاتىدۇ. شۇڭا مۇشۇ قانداق ۋاقىتتا بىر مۇسۇلمانمۇ قولى يا پۇتى ئارقىلىق شۇ زىيان يەتكۈزسەك، ئۇرساق بولىدۇ، ئۇرۇشسا بولىدۇ دېگەن مۇشۇنىڭ بىر ئايدىڭ بولۇپ كەتكەن بولسا. قانداق ۋاقىتتا ئۇرۇشسا بولىدۇ دەڭ؟ ئۇرۇشسا بولمايدۇ. يەنى بەزىدە بەزى كىشىلەر، سىزگىمۇ كۆپ ئۇچراپتۇ، ماڭىمۇ كۆپ ئۇچرايدۇ. يەنى ئوتتۇرىدا بىر خىزمەت قىلساقتىكى ئادەمنى كۆپرەك ئۇچرايدۇ. بەزى ئادەملەر بىزنى جاسارىتى يوق يا قورقۇنچاق دەپ تىل ھاقارەت قىلىدىغان ئاشۇنداق ئىشلار كۆپ ئۇچرايدۇ. ئۇلارغا قارشى رەددىيە بېرىپ تەڭ ھاقارەت قايتۇرمىساق، بىزنى قورقۇنچاق، بىزنى قورقۇتتى دەپ ئويلايدۇ. ياق، ئاشۇنىڭغا، مۇشۇنىڭغا مەن مۇنداق جاۋاب بېرىمەن. ئاللانىڭ كىتابىدىن جاۋاب بېرىمىز، ھە. بىرىنچى، بىر ئىنساننىڭ بىر ئىنساننى كەمسىتىش ھەققى يوق. بىر ئىنساننىڭ، بىر ئادەم بالىسىنىڭ يەنە بىر ئادەم بالىسىنى كەمسىتىش ھەققى يوق. بۇ توغرا ئەمەس. بۇ شەرئىي تىل بىلەن ئېيتساق ھارام. شۇنىڭغا قۇرئانى كەرىمدە «لا يسخر قوم عن قوم عسى أن يكونوا خيرا منهم» دەيدۇ. بىر قەۋم بىر قەۋمنى، بىر ئادەم بىر ئادەمنى قانداق قىلمىسۇن؟ كەمسىتمىسۇن دەيدۇ. بىر ئايال يەنە بىر ئايالنى ياكى بىر ئاياللار يەنە بىر باشقا ئاياللارنى، يەنى بىر توپ بىر توپنى كەمسىتمىسۇن، ھاقارەتلىمىسۇن. بەلكىدە ئاللانىڭ ھۇزۇرىدا كەمسىتىلگۈچى ما كەمسىتكۈچىدىن نوچى بولۇشى مۇمكىن. ئەمەلىيەتتە ئاۋۇ پەزىلەتلىك بولۇشى مۇمكىن دەيدۇ. نەتىجىدە كەمسىتىلگۈچى پەزىلەتلىك بولاپ چىقسا، مانىڭغا ئۆلەم ئەمەسما ئۇ؟ شۇڭا ئىنسان ئۆزىنىڭكى يەنە بىر ئىنسان قېرىندىشىنى، بىر بولۇپمۇ مۇسۇلمانلار ئارا مۇسۇلمان قېرىندىشىنى قانداق قىلىشى، كەمسىتىشى دىنىي جەھەتتىن چەكلەنگەن ئىش. كەمسىتىش ھەق بولمايدۇ. كەمسىتكەنلىك، بۇ يەردە بىراقلام ئىككى نەرسە، چوڭ ئىككى خاتالىق سادىر بولىدۇ. بىرى، كەمسىتىشنىڭ ئۆزى بىر خاتالىق. ئاللا «لا يسخر» دېگەندىن كېيىن، كەمسىتمىسۇن دېگەندىن كېيىن، كەمسىتىش بۇ ئاللانىڭ كۆرسەتمىسىگە قارشى چىققانلىق بولىدۇ. يەنە بىرسى، تەكەببۇرلۇق سادىر قىلغان بولىدۇ. بۇ كەمسىتىش نەدىن چىقىدۇ؟ تەكەببۇرلۇقتىن چىقىدۇ. قارشى تەرەپنى كۆزگە ئىلماسلىقتىن چىقىدۇ. بۇ تەكەببۇرلۇقنى شەرىئەت ھارام قىلغان بىر نەرسە. ھە، بۇنىڭدىن ساقلىنىش لازىم. قەتئىي ساقلىنىش لازىم. ئۇ بۈگۈن سىز مېنى كەمسىتىپ قويسىڭىز، بەلكىدە ئەتە قوپاپ، سىز مېنىڭ بىر يەرلىرىمدە قېلىشىڭىز مۇمكىن. بۇنى كۆرگەن ۋاقتىڭىزدا سىز يا يەرگە كىرىپ كېتەلمەيسىز، يا ئاسمانغا چىقىپ كېتەلمەيدىغان ئىش چىقىدۇ. شۇڭا بۇ نەرسە، بۇنداق ئەخمەقلىقنى، بۇنداق نادانلىقنى، بۇنداق خاتالىقنى سادىر قىلىشتىن قاتتىق ساقلىنىش كېرەك. يەنە بىرى، ئەگەر بىرەرسى بىھۇدە، سەن ئۇ بۇ، قورقۇنچاق، ئۇنى بۇنى دەپ، بىر ئىمانىمىزغا، بىزنىڭ بىر شەرىپىمىزگە نۇقسان يەتكۈدەك دەرىجىدە بولمىغان، نورمال بالىلار ئارىسىدىكى بىر گەپ بولاپ قېلىپ، كەمسىتىش خاراكتېرىدىكى گەپ بولاپ قالسا، قۇرئانى كەرىمدىكى «وأعرض عن الجاهلين»، نادانلاردىن، بىلىمسىز ئىنسانلاردىن يۈزۈڭنى ئۆرە، ئۇلار بىلەن ئىشىڭ بولمىسۇن. ئۇلار گېپىنى قىلىۋەرسۇن، سەن ئىشىڭنى قىلىۋەر دېگەن ئايەتكە ئاساسەن، ئۇ ھەممە ئادەمنىڭكى ئاشۇ گەپنى بىر ئىنساننىڭ، «سەن ئانداقچى، سېنىڭ يۈرىكىڭ يوق، سەن لاتاسەن، سېنىڭ قولۇڭدىن ئىش كەلمەيدۇ، كېرەكسىز» دېگەن ئاشۇ گەپنى قىلغانلىقىنىڭ ئۆزى ئاشۇنىڭ تايىنى يوقلۇق ئەمدى. تايىنى يوق بىر ئادەم ئىكەنلىكى. دېمەك، ئۇنداق ئادەم بىلەن تەڭ ئولتۇرۇشنىڭ ئۆزى بىر ئەخمەقلىق. شۇڭا دىنىمىز نېمە دەيدۇ شۇنداق چاغدا؟ ئىش كارىڭ بولمىسۇن، سەن يولۇڭغا مېڭىۋەرگىن دەيدۇ. ئۇنىڭ بىلەن ھەپىلىشىپ ئولتۇرغىلى بولمايدۇ. ئەمدى سىزنىڭ باي دېگەندەك، ئەمدى قول سالسا بولىدىغان چاغمۇ بارمۇ يوقمۇ دېسە، بار. سىز ئاشۇنداق قول سېلىشنى رەت قىلدىڭىز. ئاشۇنداق تايىنى يوق گەپلەرنى، ئەخلاقسىز گەپلەرنى قىلسىمۇ، مەسخىرە قىلسىمۇ، سىز سۈكۈت تۇتتىڭىز. گېپىگە نېمە قىلماي، قۇلاق سالماي كېتىۋەردىڭىز. ئۇنىماي يەنە بىر ئاماللارنى قىلىپ سۈركىنىپ، ئۇ تاياق سالغان بولسا، سىزگە تاياق سالسا، ئۇ ۋاقىتتا قىساس قائىدىسى بويىچە سىز تاياق سالسىڭىز بولىدۇ. بۇ بىرى. يەنە بىرى، دىنىڭىزغا ھاقارەت قىلسا، دىنىڭىزغا ھۇجۇم قىلسا، بۇنى قوغداش ئۈچۈن ئۆزىڭىزنىڭ ئىمانى ۋە ئايالىڭىز، ئانىڭىز، بىر ھەمشىرىڭىز، سىڭلىڭىزنىڭكى ئىپپىتىگە، بىر ئىززىتىگە، شەرىپىگە توغرا كەلمەيدىغان بىر گەپلەرنى قىلسا، مەسىلەن، ئۇ ۋاقىتتا شۇنىڭغا لايىق بىر شەكىلدە. بەزى چاغدا پوكاندىن تۇتۇپ تامغا ئۇرۇشتۇرۇپ قويغۇلۇق. بەزى ۋاقىتتا ئولتۇرغۇزۇپ قويغۇلۇق. ئۆزىگە لايىق بىر شەكىلدە مۇئامىلىسى بولسا، يەنى جاۋاب بېرىلسە بولىدۇ. شۇ چاغدىكى ئاشۇ قارشى تەرەپنىڭكى ئەھۋالىغا كۆرە. يىغىنچاقلاپ كەلسەك، ئىككى مۇسۇلماننىڭكى بىر-بىرسىنى ئۇرۇشى توغرا ئەمەس، قانداق شەكىلدە بولسا، ئەمدى بەك ھارام. مەجبۇر، قارشى تەرەپ بەك ئۆزىنى خۇدىنى يوقىتىپ، قول سېلىپ ئۇرغان ۋاقتىدا قايتۇرما ئۆزىنى قوغداشقا بولىدۇ دېگەن شۇنىڭغا يەكۈنلىسەك بولىدىكەن، ئۇنداق بولسا. ھە. ئاللا رازى بولسۇن، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقارغانلىقىڭىز ئۈچۈن. سۆھبىتىمىز مۇشۇ يەرگىچە بولسا، ئەمدى باشقا سىزنىڭ ئاخىرىدا مۇشۇ قېرىنداشلىرىمىزغا مەيلى رامىزانلىق تەۋسىيەلىرىڭىز بولسۇن، باشقا بىر كۆڭۈل سۆزلىرىڭىز بولسا، بولمىسا ئاخىرلاشتۇرساق. مېنىڭ باشقا گېپىم يوق، ئەمما قېرىنداشلارغا بىر تەۋسىيەمىز، بىز ما دۇنياغا مەڭگۈلۈك ئەمەس. بۇ بىر ھەقىقەت. يەنە بىرى، بىر نەرسىنى بىز توغرا دېيىۋالغان بىلەن توغرا بولاپ قالمايدۇ. بىر نەرسىنىڭ توغرا ياكى خاتالىقىنىڭ ئۆلچىمى سىز يا مەن ئەمەس. بىر نەرسىنىڭ خاتا ياكى توغرىلىقىنىڭ ئۆلچىمى قۇرئان، ھەدىس، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ساھابىلارنىڭ تۇتقان يولى. سىزنىڭ قىلىۋاتقان ئىشىڭىز ئاشۇ قۇرئان ھەدىسقا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۇتقان يولىغا، ساھابىلارنىڭ تۇتقان يولىغا توغرا كەلسە، توغرا. ئۇنىڭغا توغرا كەلمىسە، سىزنىڭ قانچە توغرا دېگىنىڭىز بىلەن ئۇ توغرا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇنداق بىر قىسىم ئىنسانلارغا شۇ نەرسىنى تەۋسىيە قىلىمەن، بىر قىسىم كىشىلەرگە. مەيلى دەۋەتچى بولسۇن، مەيلى ئىسلاھاتچى بولسۇن، مەيلى تەنقىدچى بولسۇن، كىم بولسۇن، ئاشۇ قىلغان ئىشىنى مەن توغرا، دىنغا ئۇيغۇن قىلىۋاتىمەن دېمەكچى بولسا، ئاشۇ ئىشىنى، ئاشۇ ئىشىغا ئالاقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى ئۆگەنسۇن. ساھابىلارنىڭ ھاياتىنى ئۆگەنسۇن. مەسىلەن، مۇنكەرگە ئىنكار قىلىشنى ئۆزىنىڭ ئادىتىگە ئايلاندۇرغان بىرسى بار دەيلى. مۇنكەرگە ئىنكار قىلىشنىڭ يولى قانداق ئىكەن؟ ئاشۇ سىز تۇتقان شۇ يول، مۇنكەرگە ئىنكار قىلىش ئۇسۇلى توغرىمۇ ياكى خاتامۇ؟ بۇنى سىزنىڭ توغرا دېيىشىڭىز بىلەن توغرا بولمايدۇ. رەسۇلۇللانىڭ ھەدىسلىرىغا، رەسۇلۇللانىڭ ئەمەلىي ھاياتىغا، ساھابىلارنىڭ ھاياتىغا قاراپ بېقىڭ. توغرا بولسا، تامام، گۈزەل. ئەگەر ئۇلار ئاشۇنداق ئىشقا قانداق مۇئامىلە قىلدى؟ باشقىچە مۇئامىلە قىلغان بولسا، ئۇنى ئۆگىنىڭ، ئۆزگەرتىڭ. دەۋەتچى بولسىڭىز، دەۋەتچىلىكتە ھەم دەۋەتچىلىكنىڭكى يېتەكچىسى، ئىمامى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىزگە دەۋەتنى ئۆگەتكىنى، بۇ دەۋەتنى مىراس قالدۇرغان كىشى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق دەۋەت قىلغان ئىكەن؟ بىر دەۋەتچى دەۋەت قىلىشتىن بۇرۇن ياكى دەۋەت قىلىش جەريانىدا دەۋىتىنى ئىسلاھ قىلىشى لازىم. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋەت ئۇسۇلىنى ئۆگىنىشى لازىم. دەۋەت ھاياتىنى ئۆگىنىشى لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام سىزدەك دەۋەت قىپتىكەنمۇ ياكى باشقىچىراق قىپتىكەنمۇ؟ قىلىۋاتقان دەۋەت ئۇسۇلىڭىز، يولىڭىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكىگە توغرا كەلسە، ئۇيغۇن كەلگەن بولسا، گۈزەل، ناھايىتى ياخشى ئىش. بەختلىك ئىنسانسىز. ئەگەر توغرا كەلمىگەن بولسا، ھە، مەن خاتالىشىپتىمەن. ئەستەغفىرۇللا ۋە ئەتۇبۇ ئىلەيھ دەپ، ئى ئاللا، ئۆزلىرىگە مەغپىرەت تىلەيمەن، تەۋبە قىلىمەن دەپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋەت ھاياتىدىن ئۆرنەك ئېلىشىڭىز، ئۇنى ئۆگىنىپ، ئۇ بويىچە قىلىشىڭىز لازىم. قېرىنداشلىرىمىزغا ۋە مۇشۇ دەۋەت يولىدىكى، مۇشۇ تەنقىدچىلىك يولىدىكى كىشىلەرگە قىلىدىغان تەۋسىيەم بۇ. بىر نەرسىنىڭ، بىر ئىشنىڭ، مەلۇم ئىشنى قىلىشتىكى ئۇسۇلنىڭ توغرا خاتالىقىنىڭ ئۆلچىمى سىز ۋە مەن ئەمەس. قۇرئان، ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلارنىڭ ھاياتى. قىلغان ئىشىڭىز ئاشۇنىڭغا ئۇيغۇن كەلسە، توغرا. ئۇنىڭغا ئۇيغۇن كەلمىسە، بېشىڭىزنى يېرىۋالسىڭىزمۇ، ئۆلۈۋالسىڭىزمۇ، بىر بۆلەك بىر پىلانلىققا چىقىپ توۋلىسىڭىزمۇ، سىزنىڭ يولىڭىز خاتا. بۇ مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ دەقىقىنىڭ ئۆزىدە دەرھال ئىسلاھ قىلىشقا تېگىشلىك، تۈزىتىۋېلىشقا تېگىشلىك نەرسە. ئەگەر سىز ئۆزىڭىزنى ئىلاھ دېسىڭىز باشقا گەپ. ئاللا ساقلىسۇن. ئىنسان دەيدىغان بولسىڭىز، مۇئمىن مۇسۇلمان دەيدىغان بولسىڭىز، ھەر قانداق ئىنساننىڭ، ھەر قانداق بىر مۇسۇلماننىڭ ئۆزىنىڭكى ئەھۋالىنى، ئۆزىنىڭ ھالىتىنى، ئۆزىنىڭ خىزمەتلىرىنى ھەر ۋاقىت ئىسلاھ قىلىپ تۇرۇشقا ئېھتىياجى بار. ئىسلاھ قىلىشقا مەجبۇر ئۇ. ياق، مەن ئىسلاھ قىلمىساممۇ بولاتتى، مېنىڭ مۇشۇ قىلغىنىم توغرا دېگەن ھامىنىڭىز، سىز ئىلاھلىق داۋاسى قىلغان بولىسىز. ئاللا ساقلىسۇن. مېنىڭ مۇشۇ يولغا، مۇشۇ يولۇم، مۇشۇ تۇتقان ئىشىم، مۇشۇ قىلغان ئىشىم، مۇشۇ ماڭغان يولۇم چەكسىز توغرا. مەن بۇنىڭدا رەسۇلۇللانىڭ ھاياتىغا قاراپ يۈرمىسەممۇ بولىدۇ. رەسۇلۇللانىڭكى ئەپ بارغان دەۋىتى قانداق بولسا بولسۇن، مەن مۇشۇنداق قىلىمەن دەپ قالسىڭىز، سىز ئۇ چاغدا ئىلاھلىق داۋاسى قىلغان بولۇپ قالىسىز. ئاللا ساقلىسۇن. قېرىنداشلىرىمغا مۇشۇ جەھەتتە ئەستايىدىل بولۇشنى، توغرا خاتالىقنىڭ ئۆلچىمى ئەقلىمىز ئەمەسكەن، مەن ئەمەسكەنمەن، قۇرئان ھەدىسكەن، رەسۇلۇللانىڭ ھاياتى، ساھابىلارنىڭ ھاياتى ئىكەن دېگەننى بىلىۋېلىشنى ئۈمىد قىلىمەن، تەۋسىيە قىلىمەن. ئاللا رازى بولسۇن. مۇشۇ سۆزلىرىڭىزنى ئاڭلاپ يەنە بىر نەرسە كاللامغا كېلىپ قالدى. مۇشۇ ھەر تەقۋادار بولاي دېگەندىكىن، ھەر جەھەتتىن تەقۋادار بولساق، پەقەت شەخسىي ئىبادەتتىلا ياكى ساقال قويۇش بىلەنلا ئەمەس، مەسىلەن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ گۈزەل ئەخلاقى بار، ناھايىتى بىر قىممەتلىك ئىكەنلىكىنى، ھەتتا بىر ھەدىس بارغۇ دەيمەن، شۇ قولۇم-قوشنىلىرى بىلەن، ئەتراپتىكى كىشىلەر بىلەن ئەخلاق بىلەن ياخشى ئۆتىدىغان، ياخشى مۇئامىلە قىلىدىغان، ياخشىلىق قىلىدىغان كىشى ئاۋۋال جەننەتكە كىرەمدۇ دەپ، ياكى بولمىسا شەخسىي ئىبادەتلىرىگە بەك دىققەت قىلىدىغان، كېچە تەھەججۇد ئوقۇيدىغان، قۇرئان ئوقۇيدىغان، ئەمما قوشنىلار بىلەن، باشقا كىشىلەر بىلەن ياخشى ئۆتمەي، قوپاللىق بىلەن، ئەخلاقسىزلىق بىلەن ئۆتىدىغان كىشى جەننەتكە كىرەمدۇ دېگەندىكىن، ئاشۇ ئۆزى تەقۋا بولسىمۇ، باشقىلارغا قىلغان مۇئامىلىسى ناچار بولغان، قوشنىلىرىغا ياخشىلىق قىلمايدىغان كىشىنىڭكى دوزاخقا كىرىدىغانلىقى توغرىلىق ئاشۇنداق بىر، سىز بۇنى توغرىلاپ بەرگەن بولسىڭىز، مېنىڭ كاللامدا غۇۋا قىلىپ قاپتۇ. مۇشۇنداق ئىككى كىشىنىڭكى قايسى ئەۋزەل، قايسىنىڭ توغرا دېگەن گەپ. بۇ، ئۇنى تەقۋا دېمەيمىز ئۇ ۋاقىتتا. ئىبادەتگوي ئادەم دەيلى. ئەگەر تەقۋا بولىدىغان بولۇپ قالسا، تەقۋا دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ھەر ئىشىنى ئاللانىڭ تەلىماتى، ئاللانىڭ رەسۇلىنىڭ تەلىماتى بويىچە قىلىدىغان كىشى. ئاللا توسقان ئىشلاردىن يانىدىغان، ئاللا، ئاللانىڭ رەسۇلى توسقان ئىشتىن يانىدىغان، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان ئىشنى بىجانىدىللىق بىلەن بېجا كەلتۈرىدىغان كىشىنى تەقۋا دەيمىز. ئۆيدىن چىقماي تەسبىھ سىرىش بىلەن، ناماز ئوقۇش بىلەنلا ئولتۇرىدىغان، تالاغا چىقسا كۆرگەننىڭ ھەممىگە ئەزىيەت بېرىدىغان، بۇنى تەقۋا دېمەيمىز بۇنى. بۇنى راھىب خاراكتېرىدىكى، يەنى نېمە دەيمىز؟ ئۆيدە ئولتۇرۇپ بىر كىشىلىك ئىبادەت قىلىدىغان ئادەم ئەمدى. نەپلى ناماز ئوقۇيدىغان ئادەم يا زىكىر تەسبىھ ئېيتىدىغان ئادەم. تەقۋالىق ئۆلچىمى بۇ، يۇقىرى ئۆلچەم بۇ. ئەگەر بىر ئادەم تەقۋا بولىدىغان بولۇپ قالسا، ئۇنىڭدا كىشىلەرگە ئەزىيەت بېرىش بولمايدۇ. كىشىلەرگە مېھرى-مۇھەببەت بىلەن مۇئامىلە قىلىدۇ. بۇنىڭ ھەممىسى ئۇنىڭدا مۇجەسسەملەنگەن بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ تەقۋا بولىدۇ. شۇڭا بۇنداق مەسىلىدە بىر ئادەم ئىبادەتنى، بەش نامازنى تاشلىماي ئوقۇيدىكەن، كۈنىگە قۇرئانى كەرىم ئوقۇيدىكەن، كۈنىگە يا دەۋەت قىلىدىكەن، كۈنىگە نەپلى ناماز توختىماي ئوقۇيدىكەن، زىكىر تەسبىھ ئاغزىدىن چۈشمەيدىكەن، مەسىلەن. ئەمما قولۇم-قوشنىلىرىغا ياخشى مۇئامىلە قىلمايدىكەن. قولۇم-قوشنىلىرى بىلەن ياخشى ئۆتمەيدىكەن. كىشىلەر بىلەن سىلىق مۇئامىلە قىلمايدىكەن. يەنە بىر كىشى بار ئىكەن، ئۇ شۇ بەش ۋاق پەرز نامازنى جايىدا ئوقۇيدىكەن. روزىسىنى جايىدا تۇتىدىكەن، يىلدا بىر ئاي روزىسىنى. زاكىتى كەلسە زاكىتىنى بېرىدىكەن، مەسىلەن. ئەمما ئا ئادەمدەك توختىماي زىكىر تەسبىھ ئېيتىپ بولالمايدىكەن، نەپلى ناماز ئوقۇپ بولالمايدىكەن، قۇرئان تىلاۋەت قىلىپ بولالمايدىكەن. لېكىن بەش نامىزىنى جايىدا ئوقۇپ، بەش پەرزنى جايىدا ئادا قىلىدىكەن. كىشىلەرگە بىر مېھرى بىلەن، ئەدەپ بىلەن، ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىدىكەن. كىشىلەرگە ئەزىيەت بەرمەيدىكەن. بولسا، قايسى بۇنىڭ ئىچىدىن قايسى ئەۋزەل دېسە، بۇ ئەۋزەل. ئۆزىنىڭ گەدىنىدىكى پەرزنى ئادا قىلغان ۋە كىشىلەرگە گۈزەل ئەخلاقتا بولغان، گۈزەل ئەخلاق بىلەن مۇئامىلە قىلغان، بىر مېھرى-مۇھەببەت تارقاتقان، بۇ ئادەمگە ئىسلام دىنى ئالاھىدە قىممەت بېرىدۇ. يەنى شۇ كىشىلەر شۇ كىشىنىڭ گۈزەل ئەخلاقىنى كۆرگەندىن كېيىن، ئىسلام مۇشۇنداق گۈزەل دىن ئوخشايدۇ دەپ، دىننى يېيىشكىمۇ جىق پايدىسى بولىدۇ. ئانىڭدىكى ئەخلاقسىز بولغاندىن كېيىن، مۇسۇلمانلار مۇشۇنداق ئەخلاقسىز ئوخشايدۇ دەپ، دىندىن يىرگىنىدىغان ئەھۋاللارنى كەلتۈرۈپ چىقىدىكەن. ئاشۇ ئەخلاقلىق، باشقىلارغا گۈزەل مۇئامىلە قىلىش، دېگەن بىزنىڭ ئىسلامدىكى ھازىر سىز دەپ ئۆتكەن قائىدە، يەنى بۇمۇ ناھايىتى ئىبادەتنىڭ ياخشى بىر تۈرىكەن، ياخشى گۈزەل ئەخلاق، باشقىلارغا ياخشى مۇئامىلە قىلىش، ياخشىلىق قىلىش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسى بار. «إنما بعثت لأتمم مكارم الأخلاق» دەيدۇ. يەنى ئۆزىنىڭ پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىشىنى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر سوئال قويدۇق دەيلى، بىر تەقلىد شەكلىدە. مەسىلەن، يا رەسۇلاللا، سىلىنى ئاللا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپتۇ. نېمە ئۈچۈن پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى؟ نېمە مەقسەتتە پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىشتىكى ئاساسلىق مەقسەت نېمە دېگەن بىر تەخمىن، بىر سوئالغا بېرىلگەن جاۋاب شەكلىدىكى بىر سۆزى بۇ. مەن، «إنما بعثت»، ھەقىقەتەن، ھەقىقەتەن، شەك-شۈبھىسىزكى، ئېسىل ئەخلاقلارنى تاماملاش، ۋايىگە يەتكۈزۈش ئۈچۈن، مۇكەممەللەشتۈرۈش ئۈچۈن، گۈزەل ئەخلاقلارنى ئومۇملاشتۇرۇش ئۈچۈن پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلدىم مەن، دەيدۇ. پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىشنى گۈزەل ئەخلاقنى ئۆگىتىشكە، گۈزەل ئەخلاقنى تارقىتىشقا، گۈزەل ئەخلاقنى تاكامۇللاشتۇرۇشقا باغلايدۇ. بۇ دىنىمىز بۇ ئەخلاققا بۇ قەدەر مۇئامىلە قىلىدۇ. بۇ دىننىڭكى ئومۇمىي قىسمىنى مۇشۇ ئەخلاققا باغلايدۇ بۇ يەردە. بۇ ناھايىتى مۇھىم نەرسە. ئۇ تارىختا نۇرغۇنلىغان ۋەقەلىكلەر بار. مۇشۇ بۈگۈنكى كۈنىمىزدىمۇ دۇنيانىڭ ھەر يەرلىرىدە مۇشۇ مۇسۇلماننىڭ، ھەقىقىي راست مۇسۇلماننىڭ راست تەقۋا بولغان بولسا، بۇنىڭكى ئاشۇ قىلىۋاتقان ئىش ئىزلىرىدىن، كۈندىلىك تۇرمۇشلىرى، ئولتۇرۇپ قوپاشلىرى، سالام سائەتلىرىدىن، قولۇم-قوشنىلىرىغا بولغان، تونۇش-بىلىشلىرىگە بولغان مۇئامىلىسىنىڭ گۈزەللىكىدىن، ئەخلاقىنىڭ ھەقىقىي ئىسلامىي ئەخلاق بولغانلىقىدىن تەسىرلىنىپ، ئىمانغا كىرگەن، ئىسلامغا كىرگەن، ئىمان ئېيتقان كىشىلەر كۆرمەڭ. تارىختىن بولغان، ھېلى ھازىر ھەم بولاۋاتىدۇ. بىر كىشىگە دىنىمىز ئانداق دىن، دىنىمىز مۇنداق دىن، ئانى بۇرۇيدۇ، مانى مىڭ دېگەندىن، سەن ئاشۇ گېپىڭنى ئەمەلىيىتىڭدە مۇجەسسەملىسەڭ، ئەمەلىيىتىڭدە شۇنى ئىسپاتلىساڭ، بۇ نەچچە مىڭلىغان نەسىھەتلىرىڭدىن يۇقىرى بولىدۇ بۇنىڭ قىممىتى، بۇنىڭ تەسىرى. بۇنى ياخشى ھەممىمىز ئۆگىنىش لازىم. ئەخلاقىي جەھەتتىن ئۆزىمىزنى تەكشۈرۈپ تۇرۇشىمىز لازىم. كىشىلەرگە ئەزىيەت بېرىشتىن ساقلىنىش لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سەن دۇنياغا، پۈتۈن كائىناتقا، مەۋجۇداتقا رەھمەت قىلىپ ئەۋەتىلدىڭ دەيدۇ. بىر مېھرى-مۇھەببەت يەتكۈزگۈچى قىلىپ ئەۋەتىلدىڭ دەيدۇ. بۇ ئىنسان دېگەن ئىنساندىن كىشىلەرگە نېمە تارقىشى كېرەك؟ بىر مېھرى-مۇھەببەت تارقاش كېرەك. بىر گۈزەل مۇئامىلە تارقاش كېرەك. گۈزەل ئەخلاق تارقاش كېرەك ئادەمدىن. بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئەڭ چوڭ تەشەببۇسى، كۈچلۈك تەشەببۇسلىرى. مۇشۇ ئەخلاق ئىسلام دىنىمىز ئاشۇنداق دىن. ئىسلام دىنىمىز ئاشۇنداق بىر گۈزەل بىر دىن بۇ. ھېچكىمنىڭ بىزگە بىر نەرسە ئۆگىتىش ئېھتىياجى يوق. گۈزەل ئەخلاق، مۇنداق بىر گۈزەل ئەخلاق بار ئىكەن، بىر پالانى يەرلىكتە دەڭلار. ئاشۇ ئەخلاق ھەققىدە بىزنىڭ دىنىمىزدا تەلىمات بېرىلگەن ئەسلىدە. ئەڭ يۈكسەك گۈزەل ئەخلاق دىنىمىزدا. لېكىن ئاباي دېگەندەك، نۇرغۇن ئادەملەر بۇ دىننى ئۆزىچە چۈشىنىۋالغانلىقى ئۈچۈن، خاتا چۈشىنىۋالغانلىقى ئۈچۈن، ياكىدە ئىلىمسىزلىك سەۋەبتىن خاتا چۈشىنىۋالغان، ياكى خاتا يېتەكلىنىپ خاتا چۈشىنىۋالغان، ياكىدە غەرەزلىك مۇشۇنداق خاتا نەرسىلەرنى تارقاتقان سەۋەبلىك، ئەمما دىن خاتا چۈشىنىلىپ قېلىۋاتىدۇ. خاتا چۈشەنچىلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا سەۋەب بولۇپ قېلىۋاتىدۇ. ئەمەلىيەتتە بۇ دىننىڭ ئومۇمىي گەۋدىسى توغرا ئەكس ئەتتۈرۈلسىدى، كىشىلەر بۇنىڭدىن ھۇزۇرلىنىدىغان بىر نەرسە بۇ ئەسلى. شۇ باشقىلارغا ئىللىقلىق يەتكۈزۈش، بىر مېھىر-مۇھەببەتنى ھېس قىلدۇرۇش، گۈزەل ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىش، ياخشىلىق قىلىش دېگىنىمىز، مەسىلەن، بىزنىڭ قوشنىمىز بار، ھاراق ئىچىدىغان ياكى تاماكا چېكىدىغان، ياكى مىجەزى قوپال بولسۇن، يا مۇسۇلمان بولسۇن، بولمىسۇن، پاسىق بولسۇن، يا باشقا دىندىكى بولسۇن، ئاشۇ كىشىلەرگىمۇ ئاشۇنداق بىر مېھىر-مۇھەببەت بىلەن مۇئامىلە قىلىشقا، ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىشقا بۇيرۇلامدۇق؟ بىر، مېنىڭ يەنە بىر ئېسىمدە قېلىشىچە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دىن دۈشمىنىگىمۇ ئۆيگە كەلسە شۇنداق ياخشى مۇئامىلە قىلىپ چىقىرىۋەتكەنلىك بىر ھېكايىسىمۇ ئېسىمدە باردەك. شۇ مۇشۇنىمۇ ئوچۇق قىلىۋەتسەك. ئەلۋەتتە. ئەمما ئاشۇنداق ئىچەرمەن، چېكەرمەن بىر ئىنسان بولسا، ئەنە بۇنىڭدىن مەيدان ئايرىماي، مەسىلەن، داۋاملىق بۇنىڭ بىلەن بىللە ئولتۇرۇپ قوپىدۇ، مېندە بۇ چاي ئىچىدۇ، مۇسۇلمىنى، ئاۋۇ ھاراق ئىچىدۇ، مۇنداق ئولتۇرۇپ قوپاشنى داۋاملاشتۇرۇۋەرسە، بۇ بولمايدۇ. بىر نەرسىنىڭ ئىسسىق سوغۇقى بار. لېكىن ياخشى مۇئامىلە قىلىش كېرەك، گۈزەل مۇئامىلە قىلىش كېرەك. شۇ گۈزەل مۇئامىلىسى ئارقىلىق ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ئاشۇ قوبۇل قىلالىغۇدەك شەكىلدە ئۇنى ئاشۇ ئىشتىن توساشنى مەقسەت قىلىش كېرەك. ھېچنېمىدىن ئىشىم يوق تۇرۇپ، لېكىندە، «ئەسسالامۇئەلەيكۇم، مانا بىر نېمىنى چەكمىسە بولمامدۇ؟» بۇ شەكىلدە ئەمەس. ھە، بىر قېتىم، ئىككى قېتىم چىرايلىق مۇئامىلە قىلسۇن. ھە، بىر سالام قىلسۇن، سالام قىلسا سالامىغا سالام قايتۇرسۇن. بىر تاماق پىشسا سۇنسۇن. بىر چايغا تەكلىپ قىلسۇن، مەسىلەن. مەقسىتى بۇنىڭغا يېقىنلىشىپ، بۇنىڭغا بىر مېھىر بېرىش ئارقىلىق ئۇنىڭغا قىلىۋاتقان ئىشنىڭ خاتالىقىنى چۈشەندۈرۈش، ئۇنى بىر توغرا يولغا يېتەكلىۋېلىش مەقسەت قىلىنغان ئاساستا ياخشى مۇئامىلە قىلىشى، بۇ دىنىمىزنىڭ تەلىماتى. بۇ گۈزەل ئىش، ئاشۇنداق قىلىش كېرەك ئەمەلىيەتتە. لېكىن باشتا دېگىنىمىزدەك، ئانداق پەرق ئەتمەستىن، ئۇنى بىر توغرىغا يېتەكلەش مەقسىتىمۇ يوق. مەن ئىچمىسەم بولدىغۇ، ئىچسە ئۆزۈڭكىنى ئىچكەندىكىن دەپ، ئۇ ئايدا ئولتۇرۇپ قوپىدىغان مۇنداق بولۇپ قالسا، ئۇ بولمايدۇ. يەنە بىر ئاشۇ بىر ئىمامنىڭ، بىر داڭلىق دىنىي ئۇستازنىڭ بولسا كېرەك، بىر ھاراق ئىچىدىغان قوشنىسى ناخشا ئېيتىپ، ھەر كۈنى كېچىسى «مېنىڭ قەدرىمنى ھېچكىم بىلمەيدۇ» دەپ ۋارقىراپ ھاراق ئىچىپ يۈرىدىغان. بىر كۈنى يوقاپ كەتسە، كېچىسى يوق، بىر كۈنى جىمجىت. ئەتىسى سورىسا، ئۇنى ساقچى تۇتۇۋالدى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئىزدەپ بېرىپ، ساقچىخانىدىن قۇتقۇزۇپ ئېلىپ چىقىپ، «سېنىڭ قەدرىڭنى بىز بىلمەيمىز» دەپ، ئاشۇنداق بىر ھېكايىنى ئوقۇغانتىم مەن. ئاللا رازى بولسۇن. پۈتۈن مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ ۋىدېئونى تارقىتىپ قويۇشىنى ئۈمىد قىلىمەن. بارلىق قېرىنداشلىرىمىز مۇشۇ ھەر جەھەتتىن تەقۋادار بولساق، دىننىڭ مەلۇم قىسمىنى چىڭ تۇتۇۋېلىپلا، شەخسىي ئىبادەتنى بەكرەك قىلىپلا، باشقا دىننىڭ ئەخلاق، باشقا جەھەتلەردىكى ئەمەللەرگە، بۇيرۇقلارغا دىققەت قىلمايدىغان مۇشۇنداق ئەھۋاللارنى تۈزەتسەك، ھەممىمىز بىر-بىرىمىزنى ياخشىلىققا دەۋەت قىلساق، ئىمانلىشىپ، پىكىرلىشىپ تۇرساق، بۈگۈنكى پروگراممىمىزدا پۈتۈن مۇشۇ كەڭ كۆلەملىك ئومۇمىي بىر ئىسلامنىڭكى پۈتۈن قاناتلىرىدىن، پۈتۈن شاخلىرىدىن ئەلىكبەر داموللا ناھايىتى ياخشى چۈشەندۈرۈپ بەردى. ئاللا رازى بولسۇن. شۇڭا بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇ تارقىتىش ئارقىلىق بىر ئەجىر ساۋابقا ئېرىشىۋالسىڭىزلار. ئاللا رازى بولسۇن. داموللام، سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت ئېيتىمەن. ئامىن. بولدى، بولدى. رەھمەت. ھەممىڭىزلەرگە ئاللاھقا ئامانەت. كۆرۈشكىچە ئامان بولغايسىز.